سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. سڪ ۾ الا سڪ ۾، سڪ ۾ سڪيء کي نه سڪائي پيارا، دلبر دلارا هو اکڙين جا تارا، هو سڪ ۾، الا سڪ ۾، سڪ ۾ سڪيء کي نه سڪائي پيارا، دلبر دلارا هو اکڙين جا تارا. السلام عليڪم ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ آهيو چڱا ڀلا I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو پنهنجن سڄڻن سان پنهنجي پيارن سان پنهنجي دل وارن سان پنهنجي اوڙي پاڙي وارن سان ۽ اسپيشلي پنهنجي گهر وارن سان سو جٿي هجو خوش هجو آباد هجو توهان جو پنهنجو راجا ميمڻ توهان سڀني کي چئي ٿو دل جي گهراين سان ڀليڪار خوش آمديد. ڪيئن آهيو، آس پاس جا منظر ڪيئن آهن، آس پاس جو موسم ڪيئن آهي، آس پاس جا ماڻهو ڪيئن آهن، ڇو ته بدلجندي آهي موسم ته پوء ماڻهو به ٿورو ٿورو بدلجندو آهي، سو موسم جي بدلڻجڻ جو فرق ڪٿي ڪٿي آيو آهي اهو ضرور اڄ مون کي پروگرام ۾ شامل ٿي ٻڌائجو. سو ڪچهريون کوڙ، ڳالهيون کوڙ ۽ ڳالهين سان گڏ گڏ محبت ورهائينداسين، پيار ورهائينداسين، خوشيون ورهائينداسين، خوشين جي هن خوبصورت مرحلي ۾ رات جي پهر ۾ ڪجهه نيا جيڪي دوست آهن، ڪجهه نيا جيڪي ميمبرس آهن انهن کي شامل رکنداسين. سو لائيو وٿ راجا جو آغاز ٿي چڪو آهي، سنڌ ٽي وي جو هي خوبصورت پروگرام جيڪو سومر، اڱارو، اربع ۽ خميس هفتي جون چار راتيون اوهان سان مان گڏ گڏ هوندو آهيان. اڄ آهي خميس ۽ اڄ آهي هن هفتي جي آخري رات، ڇو ته جڏهن هوندي آهي جمعي جي رات ته پوء ٿيندي آهي ڪمال جي بات ته اڄ جمعي جي رات ڪنداسين ڪمال جي بات هميشه وانگر اوپننگ جيڪا ڪنداسين اها سٺي سهڻي صوفي ڪلام سان ڪنداسين اڄ به هڪڙو خوبصورت ڪلام آهي سائين بلي شاهه جي پوئٽري آهي عابده پروين جو آواز آهي I hope ته توهان ضرور هي ڪلام پسند ايندو هن ڪلام کان پوء راجا ميمڻ توهان سان گڏ هوندو توهان جون لائيو ڪالز توهان جون ڪچهريون ۽ توهان جون محبتون مون سان گڏ گڏ اينديون سو انجواء this track. او مولا او ميان او ميان او مجھي تلاش نه ڪر. مجھي تلاش نه ڪر، مجھي تلاش نه ڪر ذوق بي خودي سجود نظر ڪي چند شعاعون مين گھر گيا هون مين. بلي نون سمجھاوڻ آيان ڀيڻا ٿي ڀرجايان. او بلي نون سمجھاوڻ آيان ڀيڻا ٿي ڀرجايان. او بلي نون سمجھاوڻ آيان ڀيڻا ٿي ڀرجايان. بلي نون سمجھاوڻ آيان بلي نون سمجھاوڻ آيان ڀيڻا ٿي ڀرجايان. بلي نون سمجھاوڻ آيان ڀيڻا ٿي ڀرجايان. هو مالا نام جوڳي نام جوڳي نام جنگم نام جوڳي نام جنگم نام چلا ڪمايا هو نام ڀڄ مسيتي وڙيا نا تسبا کڙڪايا هو نام ڀڄ مسيتي وڙيا نام تسبا کڙ. ڪافر، جو دم غافل سو دم ڪافر، مرشد اي فرمايا هو مرشد سهڻي ڪيتي باهو، مرشد سهڻي ڪيتي باهو، سانو پل وچ جا بخشايا هو۔ بلي نون سمجهاوڻ آيان بڻا تي ڀرجايان، بلي نون سمجهاوڻ آيان ڀيڻا تي ڀرجايان۔ جهڙا سانو سيد سڏي دوزخ ملن سزايان، جهڙا سانو سيد سڏي دوزخ ملن سزايان۔ جو ڪوئي سانو راڻي آکي، جو ڪوئي سانو راڻي آکي، بهشتي پينگا پايان۔ بلي نون سمجهاوڻ آيان ڀيڻا تي ڀرجايان، بلي نون سمجهاوڻ آيان ڀيڻا تي ڀرجايان۔ او مولا نا میں سني نا شيعہ، نا میں سني نا شيعہ، نا شيعہ، نا میں سني نا شيعہ، میرا دوہاں تو دل سڑیا۔ مک گئے سب خشکی دے پینڈے، دریا رحمت وڑیا ہوں۔ کئی من تارو در در ہارے او ہارے، کئی من تارے تر تر ہارے، کوئی کنارے چڑھیا ہوں۔ صحیح سلامت پار گئے باہو، جہ مرشد دا لڑ پھڑیا ہوں۔ بلے نوں سمجھاوਣ آیاں بھیڑاں تے بھرجائیاں۔ ہو مولا آ مولا اللہ، او میاں، او بلیا شل جیویں۔ ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي۔ Welcome again. محبت ورهائجي، پيار ورهائجي، خوشيون ورهائجن ۽ زندگيء ۾ صرف ۽ صرف دل کي صاف رکجي ته پوء زندگي آسان ٿي ويندي اوهان جي. سو welcome again اوهان کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار، اوهان جون محبتون، اوهان جون خوشيون ۽ اوهان جو احساس هاڻي ٿيندو شامل. سو 02135121763 ٽيليفون نمبر جيڪو توهان جي اسڪرين تي به موجود آهي ان کي توهان ڊائل ڪري سگهو ٿا ۽ پروگرام ۾ شامل ٿي سگهو ٿا. سو ڪچهريون کوڙ آهن، ڳالهيون کوڙ آهن ۽ محبتون ورهائينداسين، پيار ورهائينداسين ۽ منهنجي پوري ٽيم اوهان سان گڏ گڏ آهي. عرفان آهي، سائين خالد شاهه صاحب آهي، صفدر سرهيو صاحب آهي، حيدر ڇڄڙو آهي، عارف ڀائي آهي ۽ جيڪي به اسان جا دوست آهن ٽيم ميمبرس انهن سڀني جي طرفان اوهان کي سلام. ۽ رات جي هن خوبصورت پهر ۾ دل چوندي آهي ته ڪجهه اهڙيون ڳالهيون ٻڌجن، ڪجهه اهڙا گيت ٻڌجن، ڪجهه اهڙا نظم، ڪجهه اهڙيون شاعريون، ڪجهه اهڙا تجربات اسان هتي هن شو ۾ شامل رکون جيڪي اوهان جي لفظن سان ئي شامل ٿين. ته انهن تجربن سان ڪنهن نه ڪنهن کي هڪ فائدو ضرور ملي. سو ان جي ڪري مان توهان کي چوندو آهيان توهان پنهنجي زندگي کي ضرور شيئر ڪندا ڪيو ۽ لائيولي شيئر ڪندا ڪيو سٺي ڳالهه آهي. ماڻهو گهڻا لڪائيندا آهن پنهنجي لائيف کي، لائيف توهان جي کليل ڪتاب وانگر هجي ڀئي هي منهنجي زندگي آهي هي منهنجي کليل ڪتاب آهي. سو کليل ڪتاب زندگي رکڻ سان خبر اٿو ڇا ٿيندو آهي؟ ڪڏهن به پريشاني نه ٿيندي آهي، ڏک نه ايندو آهي، تڪليف نه ايندي آهي. سو 02135121763 ٽيليفون نمبر آهي، ان نمبر کي توهان ڊائل ڪندو ۽ محفل ۾ شامل ٿيندو. هڪڙي ڪال موجود آهي جي اسلام عليڪم. وعليڪم السلام. اريبا ڪهڙا حال اٿئي؟ صحيح حال لڳا پيا آهن تنهنجا حال ڪيئن لڳا پيا آهن؟ منهنجا حال تنهنجي سامهون آهن ڏسي پئي تون آئون ڪيئن پيو لڳان؟ ها اڄ الاهي سٺو پيو لڳين. ها نه؟ ها. اڄ هو گانو ٻڌو آ نه. هم ۾ تم ۾ ڪڇ تو ٿا ڪڇ نهين هي ڪيا اهو ٻڌو اٿم گانو. ها ٻيو ٻڌاء حال احوال. حال احوال صحيح آ اڄ ته ڊائريڪٽر ننڊ ۾ ٿا. ڊائريڪٽر ننڊ ۾ آ اڄ ها لڳي ٿو. نه سائين ڳالهه اهڙو سلو سلو. اڄ دوا ڏاڍي پيتي اٿئي او کاڌي اٿئي. ننڊاري کاڌي ڇا ائين ننڊ ننڊ ۾ پيا ڳالهائين. ها. ننڊ ننڊ ۾ پيا ڳالهائين. ننڊ ننڊ ۾ پيو ڳالهائين ها ها اها مون کي خبر آهي اهو ڇو پيو ننڊ ننڊ ۾ ڳالهائي ستو ئي ناهي ويچارو ٽن ڏينهن کان وٺي. ٻيو ٻڌاء. حال وال صحيح هي ٻيو سڀ ڪجهه صحيح هي. ٿڌ آهي سيارو اچي ويو آهي مڪلي ۾ هاڻي ته. ها ها سيارو ته آهي سيت وجهي سيت وجهي ها کان بهتر هجي. ها هاڻي معنيٰ سياري ۾ ڇا گهر ۾ ڇا ڇا پچايو پيا ڇا ڇا کايو پيا ڇا ڇا ٺهي پيو ڇا ڇا نه پيو ٺهي. سياري ۾ مڇي ماني ڪونه پئي ٺهي سياري ۾ چانور ٺهن پيا چانور ٺهن پيا آلو جي ٻوڙ ٺهي پئي گوشت ۾ هاڻ گوشت ته دل ٺهي وئي هاڻ سبزي کائيندا آهيون پالڪ والڪ. سبزي وبزي پالڪ والڪ کايو معنيٰ ڪم ٽپائي ويٺا آهيو. ها مرغي مرغي گهر ۾ اچي ڪونه گوشت گهر ۾ اچي ڪونه مڇي گهر ۾ اچي ڪونه ڇو ته اها پئسن گهڻي مهانگي ملندي. مرغي مڇي اسان لاء گوشت ته کائي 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 مڇي ٿي ويون اسان. کائي کائي پوء اسان ڪٿي هاڻي سبزي کائون ٿا ها ويجيٽيبل کائينداسين. ها ويجيٽيبل کا چلو ڪجهه گانو ٻڌائي ڪو. اڄ هونء ته هڪڙو گانو آهي پر اردو ۾. ها ٻڌائي ٻڌائي. منهنجو فيوريٽ گانو آهي ٻڌايان؟ ها ٻڌاء. ديکا تينون پهلي پهلي بار وي هوني لگا دل بيقرار وي سن ڪي تيري باتي سوني يار وي ماهي مينون تيري نال پيار وي رب مينون ڪي هو گيا دل جان وي. هاء مينون ڪي هو گيا بولي چوڙيان بولي ڪنگنا هاء مين هو گئي تيري ساجنا تيري بن جيو نئين لگدا مين تي مر گئي آن. اي اهو گانو ڪونهي اهو ٻيو گانو. اهو ئي آهي اهو ئي آهي اهو ئي آهي اڳيان مصرعو ائين اٿس. اڳيان ائين ڪونهي. اڳيان ائين ئي آهي ائين ئي آهي ائين آهي توکي وري وڌيڪ خبر آهي مون کان تون وري وڌيڪ هوشيار ٿي وئين آهين. اهو ٻيو گانو آهي اهو ان کان پوء وري هي ايندو آهي ان قدم ۾ ساسي اهو ئي آهي اهو ئي آهي اهو ئي آهي هاڻي ڳالهه ختم ٿي وئي اهو ئي آهي گانو. اهو ڪونهي اهو ڪونهي اهو ڪونهي مون کي ياد آهي تون سرچ ڪري ڏسي. ها هل ٻڌاء ڀلا ٻڌاء. ٻڌاء اڳي. ها ٻڌاء. ان قدمون ۾ ساسي وار the رب سي زياده تجهي پيار the رب مينون معاف ڪري ربا خيريا هي مينون معاف ڪري. اڳيان اهو ئي. اڳيان اهو ئي آهي. تون ڀلي سرچ ڪري ڏسي سگهين نيٽ تي تون چئين ٿو ڀولي چوڻي آ ڀولي ڪنگن آ اهو ڪونهي. اهو ڪونهي ڀائي ڪهڙو آ. مون تو ٻڌايو نه اهڙو ئي ڀولي چوڻي آ ڀولي ڪنگن آ اهو ڪونهي نه. اهو ئي آ اهو ئي آ اهو ئي آ. اهو ڪونهي سرچ ڪري ڏس ڀلي. اي توکان وڌيڪ اها فلم مون ڏٺي آ ڪڀي خوشي ڪڀي غم. اي اهو نه اهو ڪونهي. اي وڏو مٿي جو سور ڪئي اڄ هل اهو ڪونهي. نه اهو ڪونهي تون سرچ ڪري ڏس اهو ها تون سرچ ڪري ڏس وڃي هل پوء سڀاڻي ٻڌائجان. سڀاڻي ٻڌائجان تون گانو ٻڌاء تون گانو ٻڌاء. ڪهڙو گانو ٻڌايان. مڙئي ٻڌاء. مڙئي ٻڌايان. پنهنجي آواز ۾. ڪرين ٿو ظلم. پوء به پيارو لڳين ٿو ڪرين ٿو ظلم پوء به پيارو لڳين ٿو تون ڏاڍو ٿو وڻين جيئن سور ڏين ٿو تون مون کي ڏاڍو ٿو وڻين جيئن سور ڏين ٿو. صحيح آ؟ ها صحيح آ الله حافظ. الله حافظ خدا حافظ خدا حافظ اريبا ڏاڍي ضدي رهي آ اريبا چئي اهو ڪونهي اهو ڪونهي مان اهو ئي آهي اهو ئي آهي سو خير Areeba thank you very much show ۾ شامل ٿي وئي اريبا ۽ کوڙ سارا ميسيج آهن دوستن جا انهن کي به شامل رکنداسين پر ڏهين بجي کان پوء في الحال نه في الحال توهان جون لائيو ڪالز هونديون لائيو ڪچهريون هونديون لائيو ڳالهيون هونديون سو ڳالهين ۽ ڪچهرين ۾ صرف ۽ صرف مان چاهيندو آهيان ته منهنجا پيارا هجن جيڪي ڪال تي ڳالهائن جيڪي ڪچهريون ڪن ۽ جيڪو پنهنجو احساس پنهنجي زندگيء جو جيڪو يادون آهن اهي مون سان اچي شيئر ڪن سو زندگي ڏاڍي ڏکي آهي اها حقيقت آهي جيئن اسلم ڀٽو چيو زندگي ڏاڍي ڏکي اٿئي پيارا اها حقيقت آهي زندگي ڏاڍي ڏکي آهي پر زندگي گهڻو ڪجهه اسان کي سيکاري ڇڏيندي آهي ڇو ته زندگي هڪ الله سائين جي طرفان هڪ خوبصورت ۽ انمول تحفو آهي جنهن کي سنڀالڻ ڏاڍو ڏکيو هوندو آهي پر جيڪو ماڻهو زندگي کي سنڀالي ٿو وڃي اهو پنهنجو پاڻ کي جيڪڏهن سنڀالي ٿو وڃي ته ان سان گڏ گڏ ڪافي اهڙا ماڻهو آهن ڪافي اهڙيون زندگيون جڙيل آهن جيڪي پاڻ ئي سنڀلجي ٿيون وڃن سو ڪوشش ڪندا ڪيو ٻين جي لاء جيئندا ڪيو ۽ ٻين جي لاء اهو ئي چوندو آهيان ته ٻين جي لاء آسانيون پيدا ڪندا ڪيو ته جيئن توهان جي به زندگي ۾ الله سائين کوڙ ساريون آسانيون پيدا ڪري سو کوڙ سارا دوست آهن انهن سڀني کي سلام ۽ محبت ڀريو سلام ۽ ڀليڪار چونداسين انهن سڀني کي سو خوش هجن جيڪي لائڪ ڪندا آهن محبت ڏيندا آهن اهي به خوش هجن جيڪي محبت نه ڏيندا آهن سو وٺون ٿا هڪڙي ڪال جي اسلام عليڪم. وعليڪم سلام. ڪير آ سائين. ارسلان ڳالهايان ٿو سائين. ارسلان خوش آهين. جي جي الله جو شڪر آ ڇا حال آ توهان خوش آهيو. مان ٺيڪ ٺاڪ ڪٿان پيو ڳالهائين ارسلان. گهوٽڪي کان. گهوٽڪي کان ڪهڙا حال آهن خوش آهان چاڪ چڱو ڀلو گهوٽڪي جا پيڙا روز کائيندو آهان هفتي ۾ کائيندو آهان مهيني ۾ کائيندو آهان. هفتي ۾ کائيندا آهيون مڙئي ڪڏهن ڪڏهن. هفتي ۾ ڪڏهن ڪڏهن گهوٽڪي جا پيڙا کائيندو آهان ها. توهان اچو توهان کي به کارايون. بس يار ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ضرور کائينداسين ٻيو ڇا ڪندو آهان. اسڪول پڙهندو آهيان ٻيو. هر ماڻهو اسڪول پڙهندو آهي ڪير ٿو چئي ماڻهو ٿاڻي تي پڙهندو آهي يا اسپتال ۾ پڙهندو آهي اسڪول ۾ ئي پڙهبو آهي ڇا پڙهندو آهين اسڪول ۾. اسڪول ۾ جيڪو پڙهائيندا آهن اهو پڙهندا آهيون. ڪهڙي ڪلاس ۾ آهين منهنجا دوست. نائين ڪلاس ۾. نائين ڪلاس ۾ آهين چلو ويري گڊ شو ڏسندو آهين منهنجو ريگيولر يا ڪڏهن ڪڏهن ڏسندو آهين. روز ڏسندو آهيان بس اڄ ڪال لڳي آهي توهان وٽ. ها چلو گڊ ڪو گانو وانو ٻڌائي پنهنجي آواز ۾ آيو آهان ته. گانو ٻڌايان ٿو وڏو توهان سان ڳالهائيندو آهي. ها ٻڌائي ٻڌائي گانو ٻڌائي. بس السلام عليڪم. سائين سائين وعليڪم السلام. بس ڇا حال آ ڀاء خوش هو خير آ. خير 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 جاني الحمدلله سب سيٽ اي ون فرسٽ ڪلاس. بس مان ڳالهايان ٿو پنهنجو گهوٽڪي ضلعي کان بينظير ڪالوني. سائين سائين ڀلي ڪار ٿا چئون خوش ويٺا هو چاڪ چڱا ڀلا. ها ها سڀ ڪاڏي ويا حج تان. عمري تان موٽي آيس خير سان ۽ ٻه هفتا ٿي ويا آهن. هي مبارڪ اٿو ڇا کڻي آيو ڇا اتي ڪيو هي. دعائون کڻي آياسين توهان جي لاء دعائون ڪري آياسين. هي اسان جي به توهان کي دعا هجي. چلو گڊ گڊ ڀلي ڪار ڀلي ڪار ٻيو خوش آهيو ڪوئي ڪلام ولام ته ٻڌايو آيا آهيو ته. سائين مان پاڻ حاجي صاحب مان ڪلام چوندو ناهي مان پاڻ ٻهراڙي ڪري آيو آهيان. ها ماشاءالله ماشاءالله حاجي صاحب ڪلام چوڻ ڪو ڏوهه ناهي. مان کي شوق ناهي مان ٻڌڻ وارو آهيان. ها ٻڌڻ وارو آهين چلو ٺيڪ آهي تون ڇوڪري کي پاڻ واري کي ڏي اهو ٻڌائيندو حاجي. ٻڌو نه سهي توهان جي چاچي به گڏ هئي مان به گڏ هيم اتي اتي پنهنجو رهي آياسين عمره ٻئي گڏ ڪري موٽي آيا آهيون ماشاءالله گهوٽڪي ضلعي ۾ سمجهي سائين چلو مان چلو چيو سائين ڪجهه مبارڪ ڏجي مان چيو. چلو مهرباني سائين توهان کي مبارڪون هجن قرب قرب لک ٿورا. مھرباني ادو اسان سان گڏ گڏ ھيو فرام گھوٽڪي ڀائي thank you very much پاڻ ھڪڙي سٺي سھڻي گاني جي طرف ٿا ھلون ھاڻي خوبصورت ٽريڪ آھي پيارو آواز پيارو انداز ممتاز مولائي اينڊ بشرا ماروي جو I hope ته تائين ضرور اھو گيت پسند ايندو انجوائي this track. اهڙي سهڻي ڳالهه ڪر جو دلڙي ٺري پوي. وڄائي اهڙو ساز. سهڻي ڳالهه ڪرجو، دلڙي ٺري پوي. سڀني سرن کي ويهه تون سنڀاري، زندگي ڇن تون منهنجي ساري. سڀني سرن کي ويهه تون سنڀاري، زندگي ڇڏ تون منهنجي سنواري. اهڙي ڪر پڪار پکي، اهڙي ڪر پڪار پکي. اڏامي ڪري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪرجو، دلڙي ٺري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪرجو، دلڙي ٺري پوي. لڳي باهه پاڻيء ۾ جهومي ساري محفل، سياڻو به ٻڌڻ سان ٿي وڃي پاڳل. لڳي باهه پاڻيء ۾ جهومي ساري محفل، سياڻو به ٻڌڻ سان ٿي وڃي پاڳل. ماڻهو ته ڇا پر، ماڻهو ته ڇا پر. پٿر به ڳري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪرجو، دلڙي ٺري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪرجو، دلڙي ٺري پوي. عشق جي اثر سان رات منجهان ڏينهن ڪر، بنا بادل جي پيدا کڻي مينهن ڪر. عشق جي اثر سان رات منجهان ڏينهن ڪر، بنا بادل جي پيدا کڻي مينهن ڪر. ته قمبراڻي انور تنهنجي، ته قمبراڻي انور تنهنجي. پيرن ۾ ڪري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪرجو، دلڙي ٺري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪرجو، دلڙي ٺري پوي. وڄائي اهڙو ساز جو، وڄائي اهڙو ساز جو. ويندڙ وري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪرجو، دلڙي ٺري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪرجو، دلڙي ٺري پوي. Welcome جي welcome خوش آمديد ڀليڪار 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 اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان ڀليڪار موسم چينج ٿي ويو آهي اڄ شاهه صاحب چئي ٿو اڄ حلوو به آهي مٺي ۾ ۽ سوپ به آهي سوپ گرم ڪرڻ ويو نه ويو ها ها اهو اهو غلط آهي اهو چانهه کان پوء سوپ ڪير پائيندو آهي هلو ها خير سو خير جي welcome ٿا ڪيون اوهان کي ۽ موسم ڏاڍو چينج ٿي ويو آهي ٿڌڪار اچي ويو آهي سيارو اچي ويو آهي سيارو مونکي ڏاڍو پسند بلڪه ڪافي هر ماڻهو کي سيارو ئي پسند هوندو آهي گرميون گهٽ ئي ماڻهن کي پسند هونديون آهن سو سيارو اچي ويو آهي ۽ سياري جي هن خوبصورت موسم کي توهان انجواء ڪري سگهو ٿا سوپ پي سگهو ٿا مڇي ۽ چانور جي ماني کائي سگهو ٿا ۽ ان سان گڏ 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 ڪافي اهڙيون شيون آهن جن کي توهان انجواء ڪري سگهو ٿا گجرن جو حلوو ٺاهي اهو کائي سگهو ٿا ۽ کوڙ ساريون شيون آهن جيڪي توهان سياري جي موسم ۾ ٺاهي سگهو ٿا گهر ۾ سو 02135121763 ٽيليفون نمبر ان نمبر کي ڪنهن ڊائل ڪيو جي السلام عليڪم. هلو السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال آهن راجا ڀائي خوش آهيو؟ سڀ خير الحمدلله ادي ڪير پيو ڳالهائي؟ علينا ڳالهايان ٿي شهدادڪوٽ کان ڀاء. علينا فرام شهدادڪوٽ ڪهڙا حال آهن اديء جا خوش آ چاڪ آ چڱي ڀلي؟ خير خير ادا توهان ٻڌايو خوش لڳا پيا آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ توهان جي دعائن سان توهان جي سامهون ادي. ادا يڪو ڪال ملائي ملائي ٿڪجي پياسي بس توهان جي اڄ ڪال لڳي وئي ۽ توهان پهريون دفعو شامل ٿيا آهيو منهنجي خيال سان. جي جي ادا. چلو ڪيئن لڳندو آ توهان کي منهنجو شو؟ بلڪل. بلڪل نه وڻندو آ صفا نه وڻندو آ. نه وڻندو آ. ڇا سٺو لڳندو آ؟ ڳالهيون سٺيون لڳنديون آهن، ڪالون سٺيون لڳنديون آهن، گانا سٺا لڳندا آهن، ڇا سٺو لڳندو آ؟ نه ڳالهيون سٺيون لڳنديون آهن تانيون ڪلام سٺا لڳندا آهن اسان کي ادا. Thank you very much ادي ڇا پڙهندي آن ڀيڻ گهر ۾ هوندي آن ڪجهه پڙهندي آن اسٽڊي ڪندي آن يا ڪجهه اڳيان ڪرڻ جو سلسلو آهي؟ نه نه گهر ۾ هوندي آهيان. گهر ۾ هوندي آن اسان سڀ ريلوي اسٽيشن تي سمهندا آهيون تون گهر ۾ هوندي آن. ها ادا خوش لڳا پيا آهيو ٻيو ٻڌايو. ها ها خوش لڳو پيو آهي ٻيو سڀ خير لڳو پيو آهي توهان ٻڌايو ڪو گانو وانو ٻڌايو پنهنجي آواز ۾ آيا آهيو ته. جي جي ادا. ها. هر جاء پرين هر محفل ۾. مون کي تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. اها. تنهنجون يادون سنڀاري رکيم دل ۾. هائي هائي. پوء به تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. واه. راجا ڀائي توهان سان منهنجي ڀائٽي ڳالهائڻ ٿي چاهي. ها ها ڀيڻ ڏيو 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 ڏيو. Hello. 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 Hello hello hello. جي جي. جي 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 توهان جو نالو ڇا آهي؟ راڻي آ. راڻي نالو آهي توهان جو. راڻي آ راڻي آ. راڻي راڻي رانيا. جي جي. رانيا ڇا ڪندي آ ڪهڙي ڪلاس ۾ پڙهندي آ؟ سڪس ڪلاس ۾. سڪس ڪلاس پڙهندي آ ماشاءالله رانيا کي ڀليڪار ٿا چئون اسان پنهنجي شو ۾. اسلام وعليڪم خير لڳو پيو آ سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس شو ڏسندي آ رانيا منهنجو؟ جي جي. ڪيئن لڳندو آ؟ ڏاڍو سٺو لڳندو آ. ڏاڍو سٺو لڳندو آ ڇا سٺو لڳندو آ هن شو ۾؟ سڀ ڪجهه. سڀ ڪجهه مثلا؟ سڀ ڪجهه سٺو لڳندو آ. چلو گڊ ڪوئي گانو وانو ٻڌايو ڀلا پنهنجي آواز ۾. گانو نه شعر چوندي آهيان. شعر چوندي آهين چلو شعر ٻڌاء. مان هڪ توهان جي لاء شعر ٺاهيو مان اهو ٻڌائڻ ٿي چاهيان. اڇا منهنجي لاء ٺاهيو. جي جي. چلو چلو ٻڌايو ماشاءالله آئون خوش نصيب آهيان منهنجي لاء ماڻهو شعر لکندا آهن. راجا ڀائي دل ديا تمهين پئسا سمجھ ڪر راجا ڀائي ديش ۾ جانا صوفا سمجھ ڪر. هائي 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 راجا ڀائي دل ديا تمهين تحفا سمجھ ڪر. جانا صوفا سمجھ ڪر. ها اڳيان. بس ايترو ئي آهي ٻيو ٻڌايان چيو. ها ٻيو به ٻڌاء ٻيو به ٻڌاء ٻيو به ٻڌاء. I am police officer you are under arrest Raja Bhai because جو جتني پياري آپ هو اتنا پيارا هونا قانون مين جرم هي اس ليي راجا ڀائي آپ ڪو هماري دل سي عمر ڀر ڪي سزا the جاتي هي. اري يه تو بهت بڙا مسئلا هو گيا همين عمر ڀر ڪي سزا مل گئي ها. ها. چلو thank you very much بيٽا الله سائين توهان کي خوش رکي. منهنجي پڦي سان ڳالهايو. ڪنهن سان ڳالهايان؟ پڦو پڦو سان. پڦو سان به ڳالهائڻو آهي جي پهريان چاچي هئي ان جي ڀائٽي هاڻي پڦو زرينا جي پڦو. هلو. هلو السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال آهن پڦي خوش آهين؟ ها خوش. بس پڦي ڇا ڪيان مون کي 11 پڦيون اٿئي اها خبر آهي توکي؟ ها ماشاء الله. ها ماشاء الله. الله برڪت وجهندو. الله سائين خوش رکي انهن کي 11 ئي مون سان ڪون ٺهن. نه. ٻيو ٻڌاء. رپيٽ ڪانه به هلندو آ. رپيٽ نه هلندو آهي يوٽيوب تي اپلوڊ ٿيندو آهي اتي ڏسي وٺجو. جي جي صحيح آ. ٻيو ٻڌاء خوش ويٺي آ ادي طبيعت ٺيڪ آ؟ ها ها خير. چلو خوش هجو آباد هجو. تون ڀلا گانو ٻڌائيندينء شاعري ٻڌائيندينء يا ڪو ٻيو ڪجهه؟ مان گانو ٻڌائيندم. ٻڌاء ٻڌاء ٻڌاء. پنهنجي ڀاء منصور جي لاء. منصور جي لاء گانو ٻڌاء ها ٻڌاء. ياد ڪيان. بس منصور تنهنجو به گهر نه هليو ها ٻڌاء. منصور منهنجو ڀاء ان جو گهر ڪونه هلندو. ٻيو هاڻ تون ياد ان جي لاء به گانو ڀاء جي لاء به ياد ٿي ڪرين. باقي. وا ٻڌاء. پرديس جا به ياد ڪندم نه. ها ٻڌاء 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 هاڻي. ٻڌايان ياد نٿو بيهي. بس هاڻي منصور جي لاء گانو ياد نٿو بيهي ته پوء ڪيئن ڪم ڪيئن هلندو. راجا ڀائي تون ٻڌاء منصور جي نالي. نه منصور جي نالي تنهنجو ڀاء آهي ته تون ٻڌاء نه پهريان ادي. منهنجو ڀاء آهي تنهنجو به ڀاء آهي. منهنجو ڀاء آهي بلڪل ڀاء آهي منهنجو پر تنهنجو پهريان ڀاء آهي پهريان ان جي لاء گانو ٻڌاء. تون ٻڌاء منصور جي راڄ ۾. ڏس وسري وئين نه ڏس منصور سان توسان توکي پيار ناهي. منصور سان مان کي الاهي پيار آهي. ناهي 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 ٻاهر توهان کي آواز وڻندو آ. ٻاهر دل سان ها اهو ته سياسي بيان آ توهان جو آواز وڻندو آ توهان اهو سياسي بيان ڏنو توهان کي اصل ۾ گانو ياد ئي نه آيو پنهنجي ڀاء جي لاء. نه نه گانو ياد آ پر توهان جو آواز اسان کي اهو مان ٻڌايان ٿو توهان کي پر توهان پنهنجي ڀاء منصور جي لاء گانو ٻڌايو پهريان. ادا توهان ئي گهڻو ٽائيم ٻڌايو ٿورو منصور جي نالي. هلو ٺيڪ آ منصور جي نالو گانو ٿا ٻڌايون ٺيڪ آ اوڪي. ها ٻڌايو الله حافظ. الله حافظ ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان تون جي گڏ گڏ هجين، تون جي گڏ گڏ هجين، پوء مان آهيان، ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان. هو توسان جڏهن ملان، توکي ڏاڍو وڻان، هو. هو توسان جڏهن ملان، توکي ڏاڍو وڻان. پاڻ کي تنهنجي لئي، پاڻ کي تنهنجي لئي ٺاهيو پيو ٺاهيان. ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان. ٺيڪ آ اوڪي جي ادي هئي اسان سان گڏ گڏ ۽ ادي هئي منصور جي ڀيڻ ۽ منصور جي لاء گانو ياد نه هيس ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. سو ان کان پهريان جيڪا ادي هئي جيڪا ڀائٽيء جي چاچي هئي، رشتا ڏاڍا پيارا هيا، چاچي هئي هڪڙي وري ان کان پوء ڀائٽي هئي ان کان پوء پڦي هئي. سو ان مون کي ٻڌايو هر جاء پرين هر محفل ۾ مون کي تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. ان جو هڪڙو مصرعو ڏاڍو زبردست آهي. تون مون کان آهين وڇڙي ويو. هي گهڻو پيو ٿئي ايڪو. تون مون کان آهين وڇڙي ويو، آ گلشن سارو اجڙي ويو. سا خوشبو رهي ناهي گل ۾، مون کي تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. هر جاء پرين هر محفل ۾، مون کي تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. سو لائيو ڪالس جو حسين سلسلو ڀئي 02135121763 ٽيليفون نمبر ان نمبر کي ڪنهن ڊائل ڪيو آهي ڏسون ٿا ڪنهن ڊائل ڪيو اسلام عليڪم هلو اچھا اچھا ننڊ اچي وئي توهان کي سمهي پيا هو سڪون ۾ هو زندگي آسان ٿي وئي ڇا ها بس ابا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي وٺون ٿا ڀئي ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين. سائين عابد حسين سيال. عابد حسين سيال ڪٿان؟ موري کان. ڪهڙا حال آهن سيال صاحب خوش بيٺا آهين؟ خير دعا. چاڪ چڱا ڀلا؟ شڪر اي برا. ڪيئن پئي زندگي گذردي تيڏي؟ شڪر اي شڪر اي برا. ماشاءالله ڪي ڪريندا آهين مٺا تون؟ مٺا بس مڙئي راند هي انهي نمبر ئي ڪونهي. ڪنهن دا نمبر ڪونهي؟ جنهن تي پويون معنيٰ خوار ۽ اوندا نمبر ئي ڪونهي. اڙي ابا ڪي ڪرين ڪيا ڪريسين ڪيا ڪريسين. سو خير جي پاڻ هڪڙي گاني جي طرف ٿا هلون خوبصورت ٽريڪ آهي پيارو آواز پيارو انداز آهي زبردست گيت آهي I hope ته توهان ضرور اهو گيت پسند ايندو ۽ انجواء ڪندا هن خوبصورت ٽريڪ کي. اڄ سڄڻ مون عيد ڪئي جڏهن يار جا ديدار ٿيا. اڄ سڄڻ مون عيد ڪئي جڏهن يار جا ديدار ٿيا. يار جا ديدار ٿيا سردار جا ديدار ٿيا سهڻي يار جا ديدار ٿيا. اڄ سڄڻ مون عيد ڪئي جڏهن يار جا ديدار ٿيا سهڻي يار جا ديدار ٿيا. پر پيالو وين ڏئي دلڙي ديواني. تو ڪئي، تو ڪئي. هو پر پيالو ۾ ڏئي دلڙي ديواني تو ڪئي. کليا عين اکڙن جا ٻئي بابا، گل بدن گلزار ٿيا. اڄ سڄڻ مون عيد ڪئي، جڏهن يار جا ديدار ٿيا. سهڻي يار جا ديدار ٿيا. الله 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 الله. ਮੈਂ ڏٺا مهتاب ها، تجلي تکا ڏاڍا تاب ها. هو ਮੈਂ ڏٺا مهتاب ها، تجلي تکا ڏاڍا تاب ها. سرور نبي سرتاج ها، الله شافي سچا سردار ٿيا. اڄ سڄڻ مون عيد ڪئي، جڏهن يار جا ديدار ٿيا. سهڻي يار جا ديدار ٿيا. سڻ ٻڍل سر گهور تون، بت کي ڀڃي ڪر ڀور تون، ڀور تون. هو سڻ ٻڍل سر گهور تون، بت کي ڀڃي ڪر ڀور تون. ٿي مرد نه منهن موڙ تون، هي سر صدق سو وار ٿيا. اڄ سڄڻ مون عيد ڪئي، جڏهن يار جا ديدار ٿيا. سهڻي يار جا ديدار ٿيا. يار جا ديدار ٿيا، سردار جا ديدار ٿيا. سهڻي يار جا ديدار ٿيا. اڄ سڄڻ مون عيد ڪئي، جڏهن يار جا ديدار ٿيا. سهڻي يار جا ديدار ٿيا. Welcome جي اگين، خوش آمديد، ڀليڪار ڀليڪار. اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان ڀليڪار. في الحال چانهه جو ڪوپ مليو آهي، چانهه توهان پي سگهو ٿا ۽ چانهه ڏاڍي زبردست شيء آهي. توهان زندگي ۾ جيڪڏهن ايڪٽو رهڻ چاهيو ٿا، انرجيٽڪ رهڻ چاهيو ٿا ته چانهه ضرور پيئندا ڪيو. ۽ ڪافي ڊاڪٽر منع ڪندا آهن ته سائين چانهه نه پيئندا ڪيو، چانهه سان ڇا ٿيندو آهي، خون توهان جو تيزي سان هلندو آهي، پر خون جڏهن تيزي سان هلندو ته ماڻهو ڪجهه سٺو سوچي وٺندو. سو 02135121763 ٽيليفون نمبر، ان نمبر کي ڪنهن ڊائل ڪيو آهي. اسلام عليڪم. وعليڪم السلام. سائين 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 مختيار، ڪهڙا حال آهن؟ سائين راجا صاحب، خير آ، نالي ڀائي، خوش آهيو؟ الحمدلله الحمدلله، سڀ سيٽ، اي ون فرسٽ ڪلاس. طبيعت صحيح آ؟ سڀ خير، توهان ٻڌايو ڪيئن آ موسم؟ وائي پانڌي مزو اچي ويو هوندو ها؟ موسم وائي پانڌي زبردست آ، مزو آ، گهمڻ جهڙو آ، انجوائي ڪرڻ جهڙو آ. پوء ساڳ واڳ کايو پيا؟ ساڳ وغيره کايو پيا نه؟ يار اڃا ڪونه کاڌو آ پاڻ، باقي آڙي پاڙي ۾ ڪندا آهن، هڪڙي پاڙي وارن ڪلهه ڏنو هيو گفٽ ڪري. ها معنيٰ پرائي آسري تون پنهنجو ڪجانء ئي نه اڃا ها. ڇا ڪيون يار، ڏاڍو ساڳ پچائڻ به ڏاڍو ڏکيو آ، انهي ۾ باهه ۾ تمام گهڻو ائين ڪرڻو پوندو آ انهي. شاهه صاحب ساڳ گهرائجان، مون کان ساڳ وسري ويو. ها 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 ها. ساڳ سائين سياري ۾ زبردست ڊش آ، سياري جي لاء ساڳ زبردست آ، زبردست آ. منهنجو خالد شاهه صاحب ڳوٺان ان جي زمينون آهن نه، ان کي چيو اٿم، چيائين مان ساڳ گهرائيندم هن دفعي. ها ساڳ لائيو کائينداسين هتي. واهه واهه. هتي هن کي چونداسين شاهه فيصل ڪير آهي اسان جو هي فيصل صاحب شيف سيف شيف، مون کي سعودي عرب وارو شاهه فيصل ياد اچي ويو، بادشاهه شيف فيصل آهي، ان کي چونداسين اهو ٺاهي وٺندو. ها شيخ فيصل جي ٺاهڻ کي زور آ. نه نه زور ڪونهي ڪو، زور ڪونهي ڪو. هر ڀر تون جيڪو آهي سو اسان جي ڇوڪري کي ائين نه ڪر، ائين نه ڪر. اڇا صحيح آ، صحيح آ. ٻيو ٻڌايو توهان خير؟ ڇا ٻڌايان، ڪيئن پيو لڳانو اڄ؟ اڄ من لڳو پيو آ، صفا فرسٽ ڪلاس اهو ڪپڙا سنڌي پاتا اٿو. ها. زبردست آهيو، گيٽ اپ توهان جو فرسٽ ڪلاس آ. ها نه. ماشاء الله نوجوان نسل جي لاء هڪڙو سٺو آ ته جيڪو اهڙي قسم جو معنيٰ اپنائن. ڊريسنگ. ها ڊريسنگ تمام فرسٽ ڪلاس. ڪاپي ڪن معنيٰ توهان چئو ٿا ڪاپي ڪن ها. ظاهر آ سائين. چلو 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 گڊ آهي. ڪاپي کان سواء ڪم نه هلندو آ نه. چلو گڊ آهي گڊ آهي ڪجهه ٻڌايو اڄ پنهنجي آواز انداز ۾ ڇا ٿا ٻڌايو. بلڪل بلڪل ٻڌايان ٿا توهان کي منظور سچراڻي جا ٻول آهن. ها ٻڌايو ٻڌايو. هي حال دل جو مان ڪيئن ٻڌايان، رهين ٿو مون کان پري او سهڻا. هزار ماڻهو هزار مهڻا، ملن ٿا مون کي پون ٿا سهڻا. اچين ٿو مون ڏي يا گهرائي مون کي، اچين ٿو مون ڏي يا گهرائي مون کي، ٻنهي مان هڪڙي ته ڳالهه مڃ تون، سورن جون راتيون ڏکن جا ڏينهڙا، مون کان ته وسري ناهن هينئڙا، هي حال دل جو مان ڪيئن ٻڌايان. جي سائين. واه سائين واه. هزار ماڻهو هزار مهڻا، ملن ٿا مون کي پون ٿا سهڻا. واه سائين واه. Thank you Mukhtiar. مھرباني thank you. قرب قرب مختيار رستماڻي فرام واهي پانڌي ۽ واهي پانڌي کان جڏهن ڪال ايندي آهي ته پوء مون کي اوريان دادو وارا به ياد ايندا آهن خدا آباد وارا به ايندا آهن ڀان سعيد آباد وارا به ايندا آهن سيوهڻ وارا به ايندا آهن پريان ميهڙ وارا اوريان موري وارا ۽ وري ان کان پريان اوريان جوهي وارا سڀ اهي دوست سڀ ياد ايندا آهن سو سڀني کي سلام خوش هجو آباد هجو سدا سلامت هجو هڪڙي ڪال ٿا وٺون اسلام عليڪم. وعليڪم السلام مدد السلام عليڪم يا علي مدد. سائين وعليڪم السلام مولا علي مدد ڪير پيو ڳالهائي. سائين ممتاز شاهه لڪياري ڳالهايان ٿو ڌوئاڻي شريف کان. ڪهڙا آهن لڪياري صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. الله جا ڪرم رب جا احسان توهان ٻڌايو. بلڪل ٺيڪ ٺاڪ توهان جي دعائن سان توهان جي سامهون. جي. ڪيئن پيو وقت گذري ڇا ڪندا آهيو. بس سائين واندا ويٺا آهيون بس ائين زندگي جي ڪشمڪش ۾ آهيون ذر موت ۾ ذر غم ۾ ذر خوشي ۾. ڪڀي غم ڪڀي خوشي ڪڀي غم ها. جي ها ائين سر وقت پيو گذري. وقت ڏٺوسين پاڻ پليوسين ها. جي ها پر روح نه ٿو پلجي. تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي اعتبار ڪيم. جي بس سائين ادا ادا زندگي ۾ ڏکڙي پيا آهن. ڏکن جي سکن جي پويان زندگي ڏٺئي تو. جي سائين ڏاڍو موت جي برحق ويجهو ٿي ٻه چڪر وريو آهيان. الله سائين توهان کي زندگي ڏي الله سائين توهان کي خوش رکي ۽ الله سائين توهان کي صحت ڏي ٻيو ڏيو حال واندو ماڻهو ته ڪمال ڪندو آهي پوء توهان ڪهڙو ڪمال ڪيو آهي. جي. واندو ماڻهو ته ڪمال ڪندو آهي سائين. بس سائين ڪنهن ٽائيم ۾ ڪراچي هيس ڪنهن ٽائيم ۾ هينئر ته وري بيمار ٿي ٿيس هاسپيٽل داخل هيس 16 ڏينهن حيدرآباد ۾. ها. ۽ پوء وري ڪراچي ايس I T ۾ هيس وري هينئر گهر آيو آهيان حفاظت ٿي هئي انهيء ڪري وري ڪورس مڪمل ڪيو آهي هاڻ الله سائين شفا ڏي من. ماشاءالله الله سائين توهان کي شفا ڏي خوش هجو جلدي جلدي صحتياب ٿيو شو ڏسندا آهيو ڀلا منهنجو شو رات جو ڏسندا آهيو ها سائين هلو هي اسان جو پروگرام ڏسندا آهيو توهان هلو هلو آواز اچي ٿو سائين. جي ها سائين اچي پيو. مون چيو اسان جو پروگرام ڏسندا آهيو. جي ها سائين ڏسندو آهيان باقاعدي. ڀئي هي به اسپتال آهي نه هي به مريض ايندا آهن پوء دوا وٺي ويندا آهن مون کان. اڇا سائين مون کي هڪڙو عرض هو اوهان کان ڳالهه پڇڻي ڪالهه منهنجي لڳي ڪوندي الهي ڏينهن ڪوشش ڪئي. ها ها. ته علي قاضي توهان جو ڇا ٿو ٿئي؟ ها اهو ڇا ٿئي منهنجو؟ علي قاضي علي قاضي. ها. اهو. اهو ڇا ٿئي؟ جي. اهو منهنجو ڇا ٿئي؟ جي اهو علي قاضي نه قيصر نظاماڻي. مان را مان ميمڻ تون ڪنهن مهل قاضيء جي ڳالهه ٿو ڪرين ڪنهن مهل نظاماڻي جي منهنجا ڪهڙو ڪهڙو پري پري تائين واسطو ئي ناهي هنن سان. بس ٺهيو مان ڀلجي ويس پراڻن اداڪارن تي انهي ڪري مون کي شڪل توهان جي لڳي هن سان انهي ڪري مان پڇيو معائنه ڪجو نه نه قيصر نظاماڻي. پري پري تائين پري پري تائين ڪونه ٿي ملي شڪل. مون کي ٿوري ٿوري ملي ٿي. پوء انهي جي مون سان ٿي ملي يا منهنجي ان سان ٿي ملي؟ ته. چوان ٿي ان سان ملي ٿي انهي ڪري چوان ٿو مان پراڻا ان جا ڊراما ڏسندو هوس نه انهن جا. ها ته انهي ڪري توهان جي دماغ ۾ ڇانيل آ قيصر نظاماڻي. جي ها قيصر نظاماڻي جو مان باقاعده فين آهيان. چلو گڊ گڊ ڀليڪار چلو مهرباني ٻڌايو ڪو گانو وانو ٻڌايو ڀلا پنهنجي آواز ۾ آيا آهيو ته. بس سائين گانو ڪهڙو ٻڌايون گانا ڪئين هن زندگي وساري ڇڏيا آهن. اري هلو توهان کي اسان ڪو گانو ٻڌرايون ٿا حاضر. ها مهرباني مهرباني. مهرباني سائين مهرباني مهرباني ادو اسان سان گڏ گڏ هو ڀئي thank you very much ۽ سائين هيو گڏ سائين پيارو ماڻهو هيو لڳي پيو الله سائين هن کي خوش رکي so thank you very much 02135121763 telephone number آهي ان نمبر کي توهان ڊائل ڪيو آهي ۽ ان نمبر کي ڊائل ڪرڻ سان جيڪو آهي سو توهان کي مون سان ڳالهه ٻولهه ٿي سگهي ٿي ڪچهري ٿي سگهي ٿي سو پاڻ هاڻي هڪڙي گاني جي طرف ٿا هلون جي خوبصورت ٽريڪ آهي پيارو آواز پيارو انداز آهي ۽ پيارو گانو آهي پر ان کان پهريان هڪڙي چئي ٿو ڪال وٺو ادا اسان هلو اسلام عليڪم. وعليڪم السلام سائين ڪوئيٽا کان گلاب خان ڳالهايان ٿو. ڪوئيٽا کان غلام خان. جي سائين. ڪهڙا حال آهن. سائين ڪال ڪئي هئي توهان ڏي. جي جي گلاب صاحب ڇا حال آ. ٻيو خير آ سائين شڪر آ توهان ٻڌايو. ڪيئن پيو زندگي گذري گلاب صاحب زندگي ڪيئن پيو گذري. جي سائين. زندگي توهان جو ڪيئن پيو گذري. سائين فرسٽ ڪلاس اي ون توهان ٻڌايو. صفا مزي ۾ گذري پيو. جي سائين ها. چلو وي. سرد ها سيء ته آهي نه سائين هاڻي سيء سيارو ته معنيٰ ڪوئيٽا جو ٿڌ. ها. توهان ڏي ڪيئن موسم آهي. اسان جو به ٿڌڪار ٿي ويو آهي هاڻي. هائو هتي ته سائين ڪافي ٿڌ آ. ها هتي به ٿڌ ٿي ويو آ هاڻي. ها ٻيو سائين. ٻيو سڀ خير توهان ٻڌايو گلاب صاحب پروگرام اسان جو انجواء ڪندا آهيو شو اسان جو. جي سائين ها روزانه ڏسندا آهيون. مزو ايندو آ رات جو نه مڙئي ٽائيم گذري ويندو آ نه ٻه ڪلاڪ. جي بلڪل سائين ها اسان ٽي وي جي اڳتان ويٺا هوندا آهيون. قرب قرب سڀ خير ڪو ڪلام ولام ٻڌايو گلاب صاحب اڄ پنهنجي آواز ۾. سائين ڪلام نه ايندا آهن توهان ڪهاڻي کي ٻڌايو آهي. آئون ٻڌايان آهي. جي سائين. درد دل ۾ يار نه ٿئي تڏهن ته دل ڏکائين ٿو توکي ڀي غم ملي ڪا خبر پوئي درد دل ۾ يار نه ٿئي. ها؟ واه سائين واه. هو سهي سهي سور ٿي پئي منهنجي دل ساڻي آ روئي روئي سڪي ويو اکين جو پاڻي آ هو ميرالي کي موت مثل هو ميرالي کي موت مثل ڏئي صدما ستائين ٿو. توکي ڀي غم ملي ڪا خبر پوئي درد دل ۾ يار نه ٿئي ڪوئيٽا وارا گلاب خان. جي سائين ها. مهرباني قرب قرب لک ٿورا دوست جا دوست اسان جي شو ۾ شامل ٿيو هاڻي پاڻ هلون گاني تي ڀلي. مطلب جا سڀ ماڻهو يار ڪير ٿو ڪنهن جي لاء مري انجواء. مولا اهي ڪوٽ ڪيري جنهن ۾. جاني قيد آهي مولا اهي ڪوٽ ڪهڙي جنهن ۾ جاني قيد. سڄي رات سڄڻ ٿو روئي منهنجي لاءِ. ٻڌو آ ڪارو وڳو دلبر ڪونه ٿو لاهي. مولا اهي ڪوٽ ڪري جنهن ۾ جاني قيد آهي. جهڙا جهڻڪون سهي سر تي پڇي نه ڪنهن سان پيو. جهڙا جهڻڪون سهي سر تي پڇي نه ڪنهن سان پيو. اچڻ ڪا جاني اچي پر وس پنهنجي ناهي. اچڻ ڪا جاني اچي پر وس پنهنجي ناهي. ٻڌو آ ڪارو وڳو دلبر ڪونه ٿو لاهي. مولا اهي ڪوٽ ڪري جنهن ۾ جاني قيد آهي. Welcome جي اگين ڀليڪار ٿا چئون توهان کي. ڏاڍو زبردست سوپ هيو جيڪو مون اڄ پيتو ۽ سوپ اهو فيصل ٺاهيو هيو شيف اسان جو جيڪو آهي شام جو جيڪو ڪوڪنگ شو ڪندو آهي اهو سوپ پيتو ٿي. مٺو به ڪجهه ٺاهيو هئائين، مٺو به ٽيسٽ ڪيون ٿا ٿوري دير ۾ پر سوپ ڏاڍو ڀلو هو. سو خير ڀليڪار ٿا چئون توهان کي، خوش هجو. هڪڙو ڪلاڪ گذري ويو آهي، باقي هڪڙو ڪلاڪ آهي. ان ڪلاڪ ۾ توهان جا ميسيجز به هوندا، توهان جون ڪچهريون به هونديون ۽ توهان جون ڳالهيون به هونديون. سو ڪافي دوست آهن جيڪي پڇندا رهندا آهن سائين ميسيج ڪاٿي ڪيون. مان 50 دفعا چوندو آهيان بابا منهنجو پيج آهي فيسبوڪ تي راجا ميمڻ جو، توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج ڪري سگهو ٿا. هڪڙي ڪال ٿا وٺون، ڪال کان پوء ميسيج طرف ٿا اچون. جي اسلام عليڪم. وعليڪم السلام. سويرا ڪهڙا حال اٿئي؟ خوش آهين؟ چاڪ چڱي ڀلي؟ ها ها تان چاڪ چڱا ڀلا؟ آئون صفا چاڪ چڱو ڀلو سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس. نور ڪيئن آ؟ نور خوش آهي؟ ها نور خوش آ. ته نور جاڳي پئي سمهي پئي؟ جاڳي ٿي. جاڳي ٿي اڇا. نور ۽ تون ڪيڏي مهل تائين شو ڏسندا آهيو منهنجو؟ جي آخر تائين. آخر تائين ڏسندي آن؟ ها. چلو ڇا سٺو لڳندو آهي توهان کي منهنجي شو ۾ ڳالهيون منهنجون يا لائيو جيڪي ڪال ڪندا آهن ماڻهو يا گانا سٺا لڳندا آهن ڇا سٺو لڳندو آهي؟ توهان جو ڳالهائڻ. منهنجي ڳالهائڻ ۾ اهڙو ڇا آهي مان هتي پتاشا ورهائيندو آهيان ريوڙيون ورهائيندو آهيان ٽافيون ورهائيندو آهيان. گانا ڳائيندا آهيو. ها. آواز ڀلو اٿو نه. آواز ڀلو آهي اڇا. سنگنگ جهڙو اٿو. سنگنگ جهڙو آهي. ها توهان سنگنگ ڪري ٿا سگهو. ڪري ٿا سگهو ليڪن آئون ڪندوس نه. چلو اڄ ڇا ٻڌائيندينء پوئم ٻڌائيندينء گانو ٻڌائيندينء ڇا ٻڌائيندينء؟ اڄ مان ٻڌائيندم توهان ٻڌايو پهريون. مان ٻڌايان؟ ها. مان ٿو ٻڌايان ناني تيري مورني ڪو مور لي گئي اري ناني تيري مورني ڪو مور لي گئي باقي جو بچا ٿا ڪالي چور لي گئي اري باقي جو بچا ٿا ڪالي چور لي گئي. ها. نور سان ڳالهايو. ڏيوس نور کي. نور نوري اچ. نوري هليا نوري. هلو. هلو نوري خوش آ نوري. ها. ها. بولا ها. ڇا آهي؟ بولا. ها. ها اوڪي خدا حافظ ڊن. بس نور ۽ سويرا جي ڪال ٿي وئي ڀئي. الطاف حسين زرداري چئي ٿو سوچ ڪر رکنا هماري سلطنت ۾ قدم هماري محبت ڪي قيد ۾ ضمانت نهين هوتي اڇا صحيح آ سائين. شاهين علي چئي ٿو سلام عليڪم وعليڪم السلام شاهين. واحد خاصخيلي آهي مهرباني ادا اينڊ وقار ڪنڌر صاحب آهي راجا ڀائي کي سلام غلام سرور وسطڙو ني سلام ملي سائين وعليڪم سلام سائين وسطڙو صاحب کي منهنجا سلام ارمان علي ميمڻ کي سلام مهرباني thank you very much Arman ۽ Sabir Ali Kalwar آهي چئي ٿو ته مين ني همسايون ڪي لڙڪي سي پڙهني ڪي ليي رسالا مانگا اس ني ڪها مين رسالا ديا نهين ڪرتي آپ يهان بيٺ ڪر جتنا چاهين پڙهه لي چند روز بعد وو هماري پاس جهاڙو مانگني آئي مين ني ڪها بهن هم ڪسي ڪو جهاڙو نهين ديا ڪرتي آپ ڪو جتني جهاڙو لگاني هي يهان لگا the اينج ته ڦر اينج سهي وڊي آئي شوخي تنها ڪلوڙ. اظهر شر آهي thank you so much Azhar توهان کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان زبير جروار مهرباني هڪڙي ڪال اسلام عليڪم. وعليڪم السلام راجا ڀاء. اري سماٽ خوش آهين. جي سماٽ ثناء الله گوپانگ قمبر شهر کان ٿو ڳالهايان. ڪهڙا حال آهن سماٽ ثناء الله خوش چاڪ چڱو ڀلو. الله جون مهربانيون فائن فٽ آهيون توهان ٻڌايو خوش فائن اينڊ فٽ آئون ٺيڪ ٺاڪ الحمدلله توهان جي دعائن ۾ توهان جي سامهون. الله سائين توهان کي خوش ڪري ۽ خوش رهندا آمين ڪيو. مهرباني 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 ٻيو ڇا حال آ ڪيئن پيو زندگي گذري موسم بدلجي ويو آ ته. جي هاڻي سرديون ته اچي ويون تمام گهڻيون ته موسم کي ۽ هن موسم ۾ توهان جو شو انجواء ٿا ڪيون. هن موسم ۾ گڏ يار هجي. هن موسم ۾ گڏ يار هجي. اهو ايندو اٿئي ۽ اوندهه هجن ۽ بهار هجي ها چلو ڪجهه ٻڌاء پنهنجي آواز ۾. ها سونگ ٻڌائيندم. ها. کير جهڙو اڇو چنڊ جهڙي سونهن وارو آ ٻڌائي نه ٿو سگهان مان مون کي ايڏو پيارو آ ٻڌائي نه ٿو سگهان مان. واه واه. مون کي ايڏو پيارو آ. کير جهڙو اڇو چنڊ جهڙي سونهن وارو آ. جنهن جي سونهن جا قصا عام ٿي ويا آهن. جنهن جي ديدار لئي ماڻهو مست ٿيا آهن. جنهن جي چپ جي مٿان تر به ڪارو ڪارو آ، کير جهڙو اڇو چنڊ جهڙي سونهن وارو آ، ٻڌائي نه ٿو سگهان مان، مون کي ايڏو پيارو آ، ٻڌائي نه ٿو سگهان مان. واه سائين واه واه سائين نئون گانو ٻڌائي ها. پهريون دفعو هميشه نئين شي کڻي ايندو آهيان مان. پهريون دفعو ٻڌم اڄ ها زبردست. Thank you thank you bye bye Allah Hafiz. Thank you جاني thank you thank you سماٽ ثناء الله ڀائي تمام پراڻو ڪالر آهي اسان جو ۽ قمبر شهدادڪوٽ مان اسان کي ڪال ڪندو آهي ۽ رات جي پهر ۾ ڏاڍو زبردست اڄ گيت ٻڌائين نيو هيو معنيٰ منهنجي لاء ته نيو هيو مان اڄ فرسٽ ٽائيم ٻڌم سو ائين ئي نيا نيا ڪلام ٻڌائيندا ڪيو نيا نيا گانا نيون نيون ڳالهيون نيون نيون شاعريون ته ٿورو مزو به اچي. سو خير ڪچهريون کوڙ ڳالهيون کوڙ ميسيج تمام گهڻا آهن دوستن جا انهن کي به شامل رکڻو آهي ۽ ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ها ها وٺون ٿا ڪال به وٺون ٿا حاضر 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 جمشيد پريار آهي چي ٿو دوست به دشمن ٿي پون رکن اندر ۾ وير ڪجي ڪنهن سان من ۾ رکجي وير آخر ديري آ سير ٽنڊو محمد خان ڀاء راجا آپ ڪيسي هو بلڪل ٺيڪ آهيان مان وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. مقدس. جي. ڪهڙا حال اٿئي خوش آهين. الحمدلله تمام ٺيڪ توهان ٻڌايو توهان ڪيئن صحيح آهيو. آئون تنهنجي سامهون ويٺو آهيان ڏس ڪيئن پيو لڳان آئون ٺيڪ آهيان نه آهيان. بهتر آهيان ماشاءالله. چلو گڊ ٻيو ٻڌاء سڀ خير ڪٿي آهين ڪراچي ۾ آ بلوچستان ۾ آ. ها ڪراچي وئي هيس پر وري واپسي آئي هيس. وري واپسي اچي وئين. امي ٺيڪ آهي؟ جي ها. اڇا ڀاء به خوش آهي سڀ خوش آهن گهر ۾ سڀ سيٽ؟ الحمدلله سڀ ٺيڪ آهن توهان ٻڌايو توهان ڪيئن آهيو خوش آهيو؟ ٺيڪ ٺاڪ اي ون فرسٽ ڪلاس توهان جي دعائن سان توهان جي بلڪل نظرن جي سامهون. ماشاءالله تمام زبردست. چلو ٻڌايو ڪجهه پنهنجي آواز انداز ۾ آيا آهيو ته. ڇا ٻڌايان؟ ٻڌايان مان ڪنهن کي غم جو فسانو آهي بيوفا هي سارو زمانو. نه. ها ها ٻڌاء ڪجهه به ٻڌاء. جي. نظر ۾ شوخيان بچپنا شرارت ۾ ادائين ديک ڪي هم گت گئي محبت ۾. हम अपनी जान दे जाएंगे जिनकी उल्फत में, यकीन है कि ना आएंगे वो ही मैयत पे। खुदा सवाल करेगा जब कयामत में, तो हम भी कह दें कि लुट गए शराफत में। हमें तो लूट लिया मिलके हुस्न वालों ने, काले काले बालों ने, गोरे गोरे गालों ने। हमें तो लूट लिया मिलके हुस्न वालों ने, काले काले बालों ने, गोरे गोरे गालों ने। वाह साईं वाह, वाह साईं वाह, छा कजे, छा कजे। Thank you Muqaddas ji, thank you very much. Muqaddas ॾाढी प्यारी असांजी कॉलर हुई ऐं रेगुलर कॉल कंदी आहे। Thank you very much Muqaddas. Zubair Ahmed Jarwar आहे, चए थो कौन कहता है संवरने से बढ़ती है खूबसूरती, दिलों में चाहत हो तो चेहरे यूं ही निखर आते हैं। ज़ुबैर अहमद जरवार, सलाम राजा भाई, कैसे हो? हम आपके शो को बहुत इंजॉय कर रहे हैं और आप बहुत बहुत अच्छे लग रहे हो। I am Zubair Ahmed Jarwar from Tando Allahyar. Sir thank you very much Zubair, तव्हां ख़ुशि हुजो, आबाद हुजो। अज़हर शर बलोच आहे, भाउ मां ठीकु आहियां। मुनीर अहमद भोट साहिबु आहे, हाय साईं, हाय हाय भोट साहिबु। एंड शुएब ख़ान जरवार खे भलीकार था चऊं। आपसे छा कजे, छा कजे, छा कजे। एंड अस्सलाम वालेकुम। वाल सलाम भा राजा, छा हाल आहे? ख़ुशि आहियो? सभु ख़ैर अल्हम्दुलिल्लाह। मुंहिंजा राणा मिठा, केरु पियो ॻाल्हाए? अदा खादम हुसैन थो ॻाल्हायां, शहदाद कोट खां। पर यार ॾाढो राजा भाउ, तव्हां त बहितरीन, हिकिड़ो सेट बि बहितरीन, तव्हांजी लोकेशन बि बहितरीन, ड्रेसिंग बि बहितरीन आहे ऐं प्रोग्राम बि तव्हांजो माशाअल्लाह बहितरीन आहे। क़ुर्ब, इहे तव्हांजूं नज़रूं, तव्हांजूं समातूं ऐं तव्हांजी शख़्सियत जो कमाल आहे, हिन में बहितरीन कुझु बि न आहे। यार हक़ीक़त इहा ॿुधायां न भाउ राजा, पहिरियों दफ़ो कॉल कई आहे मां बि तव्हां ॾे। हा, नंढड़ा बि मूंसां वेठा आहिनि गॾु। अच्छा, तव्हां पंहिंजो तारुफ़ कराइजो। हा जी, खादिम हुसैन साईं। खादिम हुसैन छा कंदो आहे? साईं मूंखे सर्विस आहे एग्रीकल्चर डिपार्टमेंट में। चलो चलो माशाअल्लाह साईं माशाअल्लाह। खादिम हुसैन खे असां दिलि जी गहरायुनि सां, पंहिंजे रूह सां, पंहिंजे मन सां, पंहिंजे चाह सां, पंहिंजे शो लाइव विथ राजा में भलीकार था चऊं। साईं महिरबानी, महिरबानी तव्हांजी। माशाअल्लाह तव्हांजी यार लोकेशन भाउ राजा ॾाढी सुठी आहे यार, सची। लोकेशन माना कीअं? मां सम्झ में न आई लोकेशन। माना लोकेशन माना तव्हांजे सेट जी बि, तव्हांजी बैठक बि, तव्हांजो माना जेको सेट आहे उहो बहितरीन आहे। अच्छा, सेट सुठो आहे। जी जी जी। माना कलरफुल आहे, राति जे पहर में सुठो पियो लॻे स्क्रीन ते। बहितरीन, बहितरीन, तमामु सुठो पियो लॻे। महिरबानी। नंढड़ा तव्हांजा छा कंदा आहिनि, पढ़ंदा आहिनि? नंढड़ा साईं बिल्कुलु पढ़ंदा आहिनि नंढड़ा। माशाअल्लाह माशाअल्लाह। कहिड़ी कहिड़ी क्लास में? नंढड़नि जो नालो छा आहे? साईं मोहम्मद वासिफ साईं। मोहम्मद वासिफ छा कंदो आहे, कहिड़ी क्लास में पढ़ंदो आहे? हे पढ़ंदो आहे 2 में साईं। 2 में माशाअल्लाह। ॿियो? ॿियो साईं 1 में पढ़ंदो आहे। अच्छा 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 माशाअल्लाह। चलो ॿिन्ही खे खोड़ सारो मुंहिंजे तरफ़ां प्यार। ऐं खादिम हुसैन हाणे पंहिंजे आवाज़ में को गानो ॿुधाए, को गीत ॿुधाए। यार हक़ीक़त ॿुधाए भाउ राजा, मां गीत को ॿुधाईंदो ई न आहियां, चवंदो ई न आहियां, कोशिशि करे ॿुधंदो बि न आहियां, बसि तव्हांजे ॻाल्हाइण लाइ मां वेठो आहियां, तव्हांजे ॻाल्हाइण थो ॿुधां। चलो क़ुर्ब, लख थोरा तव्हां आया आहियो ऐं तव्हां सां असां ॻाल्हियूं कयूं, तव्हां असां सां ॻाल्हियूं कयूं। को शेरो शाइरी त ईंदी हूंदी? हा यार हिकिड़ो कोल आहे, हिकिड़ो मुड़े ईअं मां ॿुधो कोल। हा ॿुधाए ॿुधाए ॿुधाए। हा यार असुल में मूंखे हिकिड़ो ॾाढो वणंदो आहे, जो अलाह खर जीअनि मंदी जंहिंजे मन में। वाह वाह। अलाह खर जीअनि मंदी जंहिंजे मन में। अलाह खर जीअनि मंदी जंहिंजे मन में। पोइ अॻिते यार विसरी वियो आहे रस्तो, हक़ीक़त रही। छा कयां? हल ॿिए दफ़े ॿुधाइजो, ॿिए दफ़े ॿुधाइजो, का ॻाल्हि कान्हे। हलो भला हिकिड़ो कोल थो ॿुधाए छॾियां। ॿुधायो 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 ॿुधायो। गुलनि जी ख़ुशबू हासिल करण जे लाइ कंडनि जो चुभणु बर्दाश्त कबो आहे न? बर्दाश्त कबो आहे, बिल्कुलु। मक़सदु इहो आहे। हेलो। हा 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 ॿुधायो। मक़सद सां गॾु बैलेंस बि ख़तमु थी वियो। छा कजे, छा कजे ख़ादिम साहिबु, ॾाढा ॾाढा ॾिंग आहियो तव्हां, बैलेंस बि कोन था विझरायो, वरी फ़ोन बि कटिजी वई। हलूं हिकिड़े गाने जी तरफ़ भाई। ख़ूबसूरत ट्रैक, प्यारो आवाज़, प्यारो अंदाज़ ऐं रुत बसंती आहे, अनीना फ़िदा जो आवाज़ आहे, इंजॉय कंदा। रुत बसंती दिलदार जो घर, ॻाढ़े गुलाबनि सां करे वञ महक नगर। रुत बसंती दिलदार जो घर, ॻाढ़े। रुत बसंती। जीअं थर ते वसन के मींहं कणियूं, जीअं कारूंझर ते मोर नचे, जीअं मन जो मंदर महकी पए, जीअं हेल घटा घन घोर थी पए। सारी वस्ती खुशबू खुशबू, सारी वस्ती खुशबू खुशबू, ॻाढ़े गुलाबनि सां करे वञ महक नगर। सादिक जे सुपरिन जो वेड़ो, शल शाद हुजे आबाद हुजे, हुबकार हुजन वेंदीअ रतड़ा, हर गुल जी जित महकार हुजे। महकी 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 महकी, जीअं बूंयो थिए, ॻाढ़े गुलाबनि सां करे वञ महक नगर। बसंती दिलदार जो घर, ॻाढ़े गुलाबनि सां करे वञ महक नगर। बसंती दिलदार जो घर, ॻाढ़े गुलाबनि सां करे वञ महक नगर। बसंती रुत बसंती। Welcome जी, ख़ुशि आमदीद, भलीकार भलीकार। अव्हां सभिनी खे दिलि जी गहराइयुनि सां भलीकार था चऊं। ख़ुशि हुजो, आबाद हुजो, सदा सलामत हुजो ऐं अव्हांजो प्यार, अव्हांजूं मुहबतूं, अव्हांजूं ख़ुशियूं ऐं अव्हांजी ख़ुशियुनि सां गॾु गॾु राति जो हीउ पहर गॾु आहे ऐं राति जे पहर में कोशिशि कंदासीं त मुहबतूं विरायूं, प्यार विरायूं ऐं मुहबतुनि सां गॾु गॾु अव्हां सभिनी खे शामिल रखूं। सो राति जो पहर आहे जी, हिन पहर में मैसेज त अचनि पिया, पर तव्हांजूं लाइव कॉल्स बि आहिनि, छो त लाइव कॉल्स जो जेको राति जो जेको आवाज़ ईंदो आहे थधकार जे मौसम में, त उहो आवाज़ कुझु अलॻि ई हूंदो आहे। चुप हूंदी आहे, माठ हूंदी आहे जिथे किथे, पर फ़ोन जो आवाज़ जेको असां ताईं पहुचंदो आहे, असांजो आवाज़ तव्हां ताईं पहुचंदो आहे, त हुन में हिकिड़ो अलॻि ई हिकिड़ी राहत मिलंदी आहे, अलॻि ई हिकिड़ी कैफ़ियत हूंदी आहे जेका पाण हिक ॿिए खे ॿुधंदा आहियूं। वठूं था हिकिड़ी कॉल। जी, अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम, छा हाल आहे? ठीकु आहियो? बिल्कुलु ठीकु ठाक अदी मिसिस फेरोज़, ख़ुशि आहियो तव्हां? चाक चङियूं भलियूं? अलाह जो शुक्र, अलाह जो शुक्र। ॿियो सभु ख़ैर? सभु ख़ैर अमड़, अल्हम्दुलिल्लाह, तव्हांजूं दुआऊं, सभु सेट, A1 first class. कीअं पियो वक़्तु गुज़रे? अलाह जो शुक्र आहे, बसि सुठो थो गुज़रे, सफ़ा सेट। हलूं था। सियारे जो मौसम अची वियो आहे। हा, सीउ पइजी वियो आहे। सीउ पइजी वियो आहे, रातियूं वॾियूं थी वियूं आहिनि, ॾींहं नंढा थी विया आहिनि। बिल्कुलु बिल्कुलु, सीउ थोरो थधि अॼु महसूसु थिए थी, हूअं न थींदी, अॼु थोरी थिए थी। हा, न हाणे वरी असांजो इलाइक़ो बि हेॾे ॿाहिरि खुलियल आहे न असांजो इलाइक़ो। तव्हां त चपल वारे पासे वेठा आहियो न? मुंहिंजो चैपल में त आहे बंगलो, चैपल सनसर सिटी। सही आहे, सही आहे, चलो गुड आहे, गुड आहे। ॿियो सभु ख़ैर लॻो पियो आहे? अलाह जो शुक्र, अलाह। शो ॾिसो पिया? छा प्रोग्राम? हा, प्रोग्राम ॾिसो पिया न? बिल्कुलु बिल्कुलु, मां वेठी आहियां, सॼो ई प्रोग्राम शुरू खां वठी आख़िर तक हले थो, ॾिसां थी। हा, चलो गुड गुड। मूंसां गॾु ॿारड़ा बि वेठा आहिनि, उहे बि ॾिसनि था। चलो, नंढनि ॿारनि जे छा नाला आहिनि ॿारनि जा? वॾी जेका पोटरी आहे हुनजो आशा नालो आहे, ॿीअ जो फातिमा, ॿीअ जो ज़ैनब, ऐं पुट जो अहद, ॿिए जो बिलाल, इहे ॿार आहिनि। आशा, फातिमा, ज़ैनब, अहद ऐं बिलाल, इन्हनि सभिनी खे खोड़ सारा मुंहिंजा सलाम। हा, बसि कुझु सुता पिया आहिनि, भरिसां वरी पोइ खणी ईंदनि माणस। मूंसां घणो हूंदी छोकिरी, मां वॾी पाली आहे, उहा मूंसां घणो रहंदी आहे। अच्छा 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 अच्छा, माना पोटरी जेका तव्हांजी आहे। پوٽي جيڪا وڏي وڏي آ. اها مون سان هوندي مان جاب ڪندي هئي پوء مون ئي پالي آ اها ڇوڪري. اڇا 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 ماشاءالله ماشاءالله چلو ٻيو ٻيو امن لڳو پيو آهي ڇا پڪو اڄ. بس الله جو شڪر آ امن لڳو پيو آ. اڄ ڇا ٺهيو ڇا ڀاڄي ٻاني ۾ ڇا ٺهيو رات. اڄ ڀاڄي ۾ اهو ٺهيو پالڪ بيهه چانور ماني. واه واه مزا لڳا پيا آهن توهان جا اسان اسان کي به چپل ۾ شفٽ ٿيڻو پوندو لڳي ٿو. ايڏي خبر اٿو ايڏي سبزيون ڏاڍيون هونديون اٿو ساڳ اچيو کليل علائقو آ نه کليل علائقو آ ها بس بس امان چئي ٿي هاڻي مونکي به شفٽ ڪر ته مان ان کي شفٽ ڪرڻو پوندو هاڻي. بلڪل سٺو علائقو اٿو. ها ها. مان ٻئي هنڌ رهندي هيم مطلب يقين ڪرو مان ٽن هنڌن تي رهي آهيان مان جوهر موڙ ۾ صائمه ڪلاسڪ ۾ 11 سال رهي آهيان وري سنڌي مسلم ۾ رهي آهيان 25 سال. جتي هتي مون کي سڪون مليو آ نه ٻئي هنڌ نه هوندو. در کڙڪائي چندو گهرندا ها آپ ۾ جانتي هو هم ڪون هين. پوء ڊر جي ماري ڏئي ڇڏيندا هئاسين. ايڏو ايڏو کلي ڇو فريم رکيو اٿئي زوم رک ها. هلو. ها هي ڪيمرا مين نٿو صحيح ڪيمرا ڪور ڪري. اڇا اڇا ها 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 ڇا پيا چئو توهان. مطلب اهو هوندو ته هتي سڪون گهڻو آ مطلب هتي 90% سنڌي اٿو. ها نه نه سنڌي هجي ماڻهو بس محبت هجي پيار هجي. نه مون کي سڀ ٻوليون وڻنديون آهن سنڌي هجي ڪير به هجي پر منهنجو چوڻ جو مقصد اهو آ 90% هتي سنڌي آهن 10% ٻي قوم آهي هتي. بلڪل بلڪل چپل ۾ اسان جا به رشتيدار رهندا هيا پهريان. اڇا صحيح هاڻي ناهن هاڻي ناهن. منهنجي ته پٽ جو به گهر آ هتي منهنجي ڌيء هتي رهي پٽ رهي منهنجا ٽي چار هتي اسان جا گهر آهن. چلو گڊ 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 الله سائين توهان کي خوش رکي thank you very much اوهان شامل ٿيندا آهيو ڪچهري ڪندا آهيو سٺو لڳندو آهي مونکي. بس چيم شامل ٿيا اڄ آخري ڪال آخري هفتي جي آ. ها. بس خاص ڪو ڪو اهڙي ڳالهه ڪونهي بس الله جو شڪر آ ته توهان جون دعائون کپن. چلو چلو مهرباني مهرباني مهرباني. امڙ اسان سان گڏ گڏ Mrs Firdous thank you very much ۽ Imran Memon منهنجو دوست سھڻو عمران خوش ۽ چاڪ چڱو ڀلو عمران کي ڀليڪار ٿا ڪيون دل جي گهراين سان عمران به ڏاڍو زبردست ڪيمرا مين به آهي ڊائريڪٽر به آهي ماڊل به آهي ۽ الائي ڇا ڇا ڪندو آهي عمران اوڪي آهي ورسٽائل آهي اهو به سو خير ڀليڪار ٿا چئون توهان کي وٺون ٿا هڪڙي ڪال اسلام عليڪم. وعليڪم السلام علي حسن جتوئي حيدرآباد. ڪهڙا حال آهن جتوئي صاحب خوش ويٺو آهين چاڪ چڱو ڀلو. ٻيا خير تسان خوش وي ٻاهريان ٻيا خير. قرب قرب تساڏي دعاوان تساڏي سامهون. بس الله تسون خوش رکسي خوش هو آباد هو. مهرباني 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 ٻي ڪهڙي حال هن ڪيئن پئي زندگي گذردي هي. زندگي فرسٽ ڪلاس بس تسان دا انتظار هوندا هي. هائي هائي. تساڏي سيري تساڏي سيريل ڏٺي هوسي ڏاڍي فرسٽ ڪلاس سيريل هي. ڪهڙي جيون درد ڪهاڻي هلي پئي. ها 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 ها. هلي پئي هلي پئي هلي پئي پراڻي آ بابا اها. اڇا. ها ها. ها نه ڏاڍو ڏاڍو مزو ڏني ڏاڍو مزو ڏني اهڙا اهڙا بس الله سائين توهان کي خوش رکي ها محنت ڪئي اٿو ڏاڍي. ها نه. ها ها ماشاء الله ڏاڍا خوش ٿياسي ڏسندا آهيون اسان سڀ ڪجهه ڏسندا آهيون پوء وري اهو آخر ۾ وري توهان سان ڳالهائيندا آهيون ته هاڻي بابا کي سلام ڪيون. نه نه مهرباني مهرباني ٻيو سڀ خير آ ڀاڀي واڀي اڄڪلهه دڙڪا بڙڪا ڪونه پئي ڏي نه. اي بابيء مون کي به هينئر ته بس پاڻيء ۾ ساڙائي ڇڏيو، گيزر ڪري ڇڏيائين، گهڻو مان تڪڙ ۾ مون کي چيائين لائيٽ ويندي وارو ڪر ڳالهاء. مان به گرم پاڻي ۾ وجهي آيم. بت ڪري ٿو پيو. اري خيال رکو خيال رکو يار خيال رکو پنهنجو. نه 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 الله توهان کي خوش ڪندو، خوش هجو آباد هجو. مهرباني جتوئي صاحب ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾ آيا آهيو ته. ها آواز ۾ توهان کي ٻڌايم وري منهنجو بت پيو ٿو ڪري. خير آ خير آ ڪلام ٻڌاء اڃا سٺو آواز معنيٰ سر ۾ نڪرندو. اهڙي سهڻي ڳالهه ڪر تون دنيا خوش هجي. آها هو اهڙي سهڻي ڳالهه ڪر تون ها سائين ها. آها. چلو چلو. پيزا پيزا کڻي آيا آهيو توهان pizza. Pizza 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 ناهي اڄ سوپ کاڌو سوپ پيتوسين. ها اڇا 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 توهان گهڻو گرم پاڻي. نه نه هي وري مون کي اشارو مليو چئي ٿو پيزا کڻي آيو توهان پيزا کڻي آيا آهيو نه ته پوء وري توهان بيٺا آهيو ڪا ناراض ٿيو سيريل. اڇا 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 ڊرامي جي ڳالهه پيا ڪيو. ڊرامي جي ڳالهه. ها صحيح ڳالهه آ صحيح ڳالهه آ چلو. نه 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 توهان کي الله خوش ڪري توهان خوش هجو آباد هجو اسان جي دل خوش ٿئي توهان آهيو ته اسان جي لاء الائي ڇا آهي بس اسان جو ٻچو آهين. قرب لک ٿورا سائين لک ٿورا علي حسن جتوئي صاحب مهرباني. ها الله خوش ڪري خوش هجو. مهرباني مهرباني علي حسن جتوئي اسان سان گڏ گڏ هو ڀئي فرام حيدرآباد ۽ منهنجي پاڙي جو هيو پراڻو پاڙو اسان جو. سو توهان کي ڀليڪار ٿا چئون. آصف چانڊيو کي ڀليڪار ٿا چئون. Thank you very much. Altaf Hussain Zardari مهرباني راجا ڀاء هم فقيرو ڪي پاس ڪب آئوگي نواب شاهه. هاڻي ضرور اينداسين. Mehtab Parhiyar how are you ماما راجا مان ٺيڪ آهيان thank you very Farah Ahmed thank you very much and Azan Ali Burfat Asif Chandio Mashooq Ali Mirasi صاحب کي ڀليڪار ٿا چئون thank you very much Muhammad Saleh Parhiyar کي سلام وعليڪم سلام سر ۽ عمران جمالي سيد زوهيب علي چئي ٿو فيڪ هي ساري پروگرام آپ ڪي نه ڪال اٽينڊ ڪرتي هو نه ميسيج ديکتي هو ها يار پو فيڪ تون نه ڏسندو ڪر سهڻا وٺو ٿا هڪڙي ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ نور احمد ڪليار فرام نواب شاھ. ڪهڙا حال آهن ڪليار صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. دعائون الحمدلله. چلو ويري گڊ ڀلي ڪار ٿا چئون. توهان خوش آهيو خير لڳو پيو آ. الحمدلله الحمدلله توهان جي دعائن سان توهان جي بلڪل سامهون ٽيليوزن اسڪرين تي. بلڪل صحيح آ بلڪل صحيح آ پروگرام ڏسون پيا اسان. مھرباني مھرباني ڪيئن لڳندو آ اسان جو پروگرام. توهان خوش آهيو. آئون خوش آهيان الحمدلله. ڇا ڪندا آهيو توهان. مان سر زمينداري. زمينداري ڪيتري زمين آ. زمين آهي 30 ايڪڙ کن آهي. ماشاءالله ماشاءالله زبردست پوء نوابشاهه شهر ۾ آ يا آس پاس آ ڳوٺ گا. ڳوٺ ۾ آ ڳوٺ ۾ آ. ڪهڙي ڪهڙي رستي تي ڳوٺ آهي. سائين نواب ولي محمد قاضي احمد روڊ سان قاضي احمد مورو روڊ. صحيح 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 ماشاءالله ماشاءالله. انهي جي وچ تي. پوء ڳوٺ به اتي ئي آ. ڳوٺ به اتي ئي آ. پوء هن وقت ڳوٺ ۾ ويا ٽي وي ڏسو ها. نه هينئر مان سٽي ۾ آهيان. نوابشاهه ۾. جي جي جي. چلو چلو ڀلي ڪار ڪو ڪلام ولام ٻڌايو پنهنجي آواز ۾ آيا آهيو ته. آواز ته سريلو ڪونهي پر توهان کي ٻڌايان ٿو. نه نه توهان جو آواز ڏاڍو پيارو آ ڪنهن چيو آ توهان کي سريلو ناهي. جي. پاڻ سريلا آهيو توهان جو آواز سريلو ٻڌايو. مون جهڙيون مٺا توکي مٺيون مٺيون ڳالهيون هاڻي ٻڌائيندو ڪير. هائي هائي. مون جهڙيون مٺا توکي مٺيون مٺيون ڳالهيون هاڻي ٻڌائيندو ڪير. هاڻي ٻڌائيندو ڪير الا او شل الله ڪري تنهنجو خير الا مون جهڙيون مٺا توکي مٺيون مٺيون ڳالهيون هاڻي ٻڌائيندو ڪير. ڇا ڪجي ڇا ڪجي قرب سائين قرب ڏاڍيون مٺيون ڳالهيون ٻڌايو مٺو آواز هو توهان جو thank you. مهرباني مهرباني سر. قرب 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 پاڻ منهنجي خيال سان هاڻي گاني تي هلون زبردست ٽريڪ پيارو آواز پيارو انداز ۽ اقرار وحيد جو آواز آهي I hope ته توهان کي ضرور هي گيت پسند ايندو انجواء ڪندا. بي وفا ٿي وين صفا بي دردا دل جا پڪا بي وفا ٿي وين صفا بي دردا دل جا پڪا. ساڙي اندر منهنجو جگر ساڙي اندر منهنجو جگر ٿيو خاڪ آ ٿيو خاڪ آ بي وفا ٿي وين صفا بي دردا دل جا پڪا. کلڻ تو کسو هي مرڪون ڇني ڏکن کان سوا ڇا ڏنئي. کلڻ تو کسيو هي مرڪون ڇني، ڏکن کان سوا ڇا ڏنئي؟ ٻڌائي صنم اڙي بيرحم، لڙڪن کان سوا ڇا ڏنئي؟ هيءَ دل توکي ڏيئي ڪئي مون خطا، دل جا پڪا. نه سمجهي سگهيم، خبر ڪونه پئي، هي دل ۾ دغائون اٿئي. نه سمجهي سگهيم، خبر ڪونه پئي، هي دل ۾ دغائون اٿئي. جڏهن ڌڪ لڳو پوءِ احساس ٿيو، مون سان ڪونه محبت هئي. پيار ۾ تو آ ڏني ڪيڏي سزا، دل جا پڪا. ساڙي اندر منهنجو جگر، ساڙي اندر منهنجو جگر، ٿيو خاڪ آ، ٿيو خاڪ آ. بيوفا ٿي وئي صفا بيدردا، دل جا پڪا. Welcome welcome ڀليڪار ڀليڪار ڀليڪار. خوبصورت گيت خوبصورت گانو توهان ٻڌو. I hope ته توهان ضرور اهو گانو گيت پسند آيو هوندو. ۽ ڪافي دوست آهن جيڪي ميسيج ڪن پيا ۽ انهن کي ميسيج جو جواب مان ميسيج جي ٿرو به ڪڏهن ڪڏهن ڏيندو آهيان، جيڪي هتي نه پڙهندو آهيان. So thank you very much, welcome. And Mehtab مهرباني مهرباني مهرباني، thank you very much Mehtab. Azan مهرباني اوهان جي، لک ٿورا. اينڊ آصف چانڊيو مهرباني اوهان جي. سجاد حسين لغاري ٿري ميرواهه کان چئي ٿو ته تيري آنکون ڪي سهولت هو ميسر جس ڪو، وو ڀلا چاند ستارو ڪو ڪهان ديکي گا. روبرو عشق هو اور عشق ڀي تيري جيسا، پھر ڪوئي دل کي خساري ڪو ڪهان ديکي گا. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير پيو ڳالهائي؟ اڇا آواز به نٿا سڃاڻو. مسڪان. اري مسڪان ڪهڙا حال آهن، خوش آن، چاڪ آن؟ چڱو مان ته ڪڏهن اميج ئي نه ڪيو آهي ته امي کان پهريان تون ڳالهائيندينء. امي اڄ بيمار آ ٿوري سي. اري امي کي ڇا ٿي ويو آ؟ امي جو اڄ بلڊ پريشر ٿورو ٿي ويو ۽ ٿورو سو بخار به. تون تنگ ڪندي هوندينس نه بلڊ پريشر تڏهن هائي ٿي ويو هوندس. نه نه. ها ٻيو ڇا حال آ؟ مان تنگ بلڪل ٺيڪ. سڀ سيٽ؟ بلڪل الحمدلله توهان ڪيئن آهيو؟ مان ائين ئي آهيان جيڪو ڏسين پئي سامهون ٽي وي تي. ماشاءالله ماشاءالله. ماشاءالله ماشاءالله ٽي دفعا چئو ماشاءالله ماشاءالله ماشاءالله. ماشاءالله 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 ماشاءالله. 17 دفعا چئي ڇڏيئي. ها صحيح آهي نظر کان بچيل هوندو. چلو گڊ ٻيو حال احوال ڏيو موسم چينج ٿيو آهي ته موسم چينج سان ڪهڙيون چينجنگس آيون آهن زندگي ۾؟ بس سردي آ ٿورو احتياط ڪيون ٿا. ڪيترو احتياط؟ گرم ڪپڙا گرم شيون کائون ٿا سوپ وغيره. چلو گڊ آ گڊ آ. توهان اڪيلا اڪيلا کائو. چلو گڊ آ thank you very much. ڪو گيت بيت ٻڌاء ڪو گانو وانو ٻڌاء. جي جي. ها. هڪ وري ڪو نئون زخم ڏي تون خدا جي واسطي. هڪ وري ڪو نئون زخم ڏي تون خدا جي واسطي. مان اهو چاهيان ٿي تنهنجي پوري هر هڪ. آس ٿئي، هت وري ڪو نئون زخم ڏي، تون خدا جي واسطي. ڪهڙو وري وري ڇا ٿي اهڙا ڪهڙا ڏک وارا گانا پئي ڳائين. بس جيڪو ياد هيو مان اهو ٻڌائي ڇڏيو. ها چلو ٺيڪ آ ٺيڪ آ thank you very much Muskan شامل ٿيندي آ سٺو لڳندو آ ڇا پچايو اڄ گهر ۾. اڄ امي ته بيمار هئي مان اڄ ڪڙهائي پچائي ڇڏي چڪن. ڪڙهائي پچائي ڇڏي پاڻ ئي کاڌئي امي کي کارائي به ڪون. نه امي به کاڌي. چلو ٺيڪ آ اوڪي thank you Tata. Okay. Okay Khairpur Mirs کان آهي وليداد خان لنڊ محمد صديق لنڊ اينڊ محڪم الدين لنڊ بلوچ سائين مهرباني توهان جي توهان پروگرام ۾ شامل ٿيا رانجهن آهي عامر آهي شازيه علي آهي اوهان کي ڀليڪار ٿا چئون thank you very much and Zoya Ali آهي زويا هميشه ميسيج ڪندي آهي Zoya thank you very much welcome to my show Adeel Memon آهي منصور احمد آهي ۽ شاهده لطيف آهي شاهده لطيف کي سلام welcome welcome ڀليڪار ٿا چئون توهان کي دل جي گهراين سان thank you very much Shahida and Syeda Areeba Bukhari آهي توهان کي به سلام ٿا چئون سلام عليڪم يا علي مدد مولا خوش آباد رکي سلامت رهي اور عمره مبارڪ هو thank you very much Syeda Areeba Bukhari and Ali Gul صاحب آهي سلمان خان منگي آهي اقبال احمد ٻرڙو صاحب آهي ظفر علي سميجو صاحب آهي اظهر جلباڻي آهي ۽ شونا خان شونا خان آهي شونا خان کي سلام ٿا ڪيون thank you very much Sohail Abbas and Shaheen Ali کي سلام thank you very much sir and Zohaib Samo مهرباني زوهيب توهان کي به ڀليڪار ٿا چئون thank you very much and Raja Ali آهي راجا علي کي به سلام مهرباني اوهان دوستن جي جيڪي ميسيج ڪيو پيا thank you very much ادا اوهان جو پيار اوهان جون محبتون هن محفل ۾ شامل وٺون ٿا هڪڙي ڪال اسلام عليڪم. وعليڪم سلام. ٿورو سو جي سلام سنڌ ٽي وي. وعليڪم السلام. سنڌ ٽي وي ۾ جيڪي به آهن ڏسندڙ انهن کي سلام آهي توهان کي به راجا ڀائو کي به. وعليڪم السلام. ثنا پئي ڳالهايان. ثنا ڪٿان پئي ڳالهائين؟ لاڙڪاڻي مان. لاڙڪاڻي مان. جي جي. ڪهڙا حال آهن؟ شو ڏسون پيا اوهان جو. پوء ڇا الحمدلله خير لڳو پيو آهي. بند ڪرايون شو ڇا ها؟ نه نه شو هلي پيو سٺو آهي. اڇا ٺيڪ آ توهان کي ڀليڪار ٿا ڪيون. نه نه بند بند نه ٿيڻ گهرجي هلڻ گهرجي. چلو گڊ ثنا ڇا ڪندي آ؟ آئون اسٽوڊنٽ آهيان. ڇا جا اسٽوڊنٽ آهيو؟ انٽر جي. انٽر جي چلو ويري گڊ شو ڪڏهن کان ڏسو پيا منهنجو؟ ها اسان ننڍي لاء کان. ننڍي لاء کان وٺي. جڏهن ها جڏهن کان توهان جيڪو آهي آيا آهيو ٽي وي تي تڏهن کان ڏسندا آهيون. ها. ۽ اوهان کان جيڪو آهي واقف آهيون اوهان جي نالي کان ڪافي سٺو شو آهي گهڻا دفعا ٽرائي ڪيو آهي ته ڳالهائجي. پر اڄ پهريون دفعو لڳي آهي ڪال. ها ها الحمدلله اڄ پهريون دفعو لڳي وئي آهي ۽ امي جيڪو آهي فرمائش ڪئي گاني جي ان جي ڪري ۽ چيائين ته اهو ضرور پلي ڪيو پنهنجي سنڌ ٽي وي چينل تي ۽ جيئن اسان ٻڌي سگهون. ها. امي خوش آهي؟ ها الحمدلله امي ٺيڪ آهي. توهان دوا بوا توهان دوا بوا کاڌي آهي؟ ها ها کاڌي آهي دوا. ها چلو اسان کي دوا کائڻ جي ضرورت ناهي. ها فرمائش فرمائشي پروگرام ته آهي ڪون جو آئون فرمائش پوري ڪيان. ڪهڙو گانو ٻڌندي امي؟ نه فرمائشي ناهي پوء به توهان جيڪا آهي اها پوري ڪيو ان خوشي ۾ ته اسان جي اڄ فون لڳي آهي ۽ توهان سان ڪانٽيڪٽ ٿيو آهي اهو. اڇا اها وري منهنجي لاء خوشي آهي وري. سنڌ ٽي وي جي جي سنڌ ٽي وي جي مهرباني آهي جي توهان سان ڳالهرايو. چلو گڊ آهي توهان توهان ڪو پنهنجي آواز ۾ گانو ٻڌايو مونکي. اسان ثقافت جي حوالي سان ڪجهه ٻڌائي سگهون ٿا. ها ٻڌايو ٻڌايو ڌرتي سان محبت جي اظهار جي لاء. ٻڌايو ٻڌايو ٻڌايو. سنڌ سان اهڙي جند جڙي جو ٻيا سڀ نعرا وسري ويا. سنڌ سان اهڙي جند جڙي جو ٻيا سڀ نعرا وسري ويا. جيئي سنڌ سدائين جيئي جيئي سنڌ سدائين جيئي ٻيا سڀ نعرا وسري ويا. سنڌ سان اهڙي جند جڙي جو ٻيا سڀ نعرا وسري ويا. سنڌ سان اهڙي جند جڙي جو ٻيا دل وارا وسري ويا. ٻيا دل وارا به چئي سگهجي ٿو ۽ ٻيا نه نه چئي ڪونه ٿو سگهجي نه شاعري ائين آهي هروڀرو ائين چئي سگهجي ٿو. ها اهو بلڪل بلڪل توهان هي درست ڪيو توهان جي مهرباني. چلو good thank you very much Sana. ڌرتي سان محبت جي ۾ جذباتي ٿي وياسين ان جي ڪري. نه نه توهان خوش هجو. درستگي ڪئي مهرباني توهان جي. خوش هجو خوش هجو آباد هجو دعائن ۾ ياد رکجو ٺيڪ آ. جي جي انشاء الله الله سائين توهان کي آباد رکندو توهان جي چينل کي توهان جي پوري سٿ کي. قرب قرب ايندا ڪيو ڪڏهن ڪڏهن اسان جي شو ۾ شامل ٿيندا ڪيو. اڇا ضرور. ٺيڪ آ. انوائيٽ ڪندو اسان ضرور اينداسين. انوائيٽ هاڻي آئون ڪارڊ ڪون ڇپرائيندم هتي توهان کي روز ڪال ڪرڻي آهي ته ڪال ڪري اچي سگهو ٿا. اڇا معنيٰ ڪال جي ٿرو. ڪال جي ٿرو ايندا ڪيو نه ٻيو وري توهان هيڏي وري ايڏو خرچ ڪري هتي ڪيئن ايندو. نه نه ڪو مسئلو ناهي جيڪڏهن سنڌ ٽي وي اسان کي گهرائيندي ته اسان خرچ ڪرڻ جي لاء تيار آهيون. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. نه نه سنڌ ٽي وي ماشاءالله ڏاڍو سٺو هڪڙو چينل آهي ۽ جيڪو آهي اسان جي نمائندگي ڪري ٿو ان جي لاء ضرور شامل ٿينداسين ٿرو فون. چلو صحيح آهي صحيح آهي سيارو اچي ويو آهي سوپ بوپ ٺاهيو پيا گهر ۾. سوپ ته ڪونه ٿا ٺاهيون پيا پر پنهنجا جيڪي ديسي کاڌا آهن ساڳ ۽ پلي ٿي ويو. ها اسان کي به کارايو ساڳ ۽ پلي ها. ها اهو توهان کي اسان ٿرو فون ئي جيڪو آهي ڏئي سگهون ٿا پيا توهان به اونئن ئي کائي سگهو ٿا پيا اسان کائون ٿا توهان به اميجن ڪيو. چلو اميجن ڪري اسان کايون ٿا ٺيڪ آ. جي جي اوڪي ٽاٽا thank you thank you very much اسان سان گڏ گڏ هي ثنا فرام لاڙڪاڻو ۽ پهريون دفعو ڪال جي ٿرو آئي فرمائش آئون پوري ڪندو ڪونهيان ڪو امي کي ايڪسڪيوز ڪري ڇڏجو ۽ فرمائش هوندي ڪانهي گانا سليڪٽيڊ ٿيل هوندا آهن ڪيو شيٽ ٺهيل هوندي آهي ته پوء جيڪي گانا هوندا آهن اهي گانا هلي ويندا آهن سو اوهان جو پيار اوهان جي محبتون اڄ سوپ پيتو آهي چانهه جي مٿان ته منهنجو گلو ٿورو اهو گلي ۾ کچ کچ ٿي وئي آهي سو تيزي سان پروگرام پنهنجي پڄاڻي جي طرف آهي وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ مان حسنين مگسي. حسنين خوش آهين چاڪ چڱو ڀلو؟ خير الحمدلله توهان خوش آهيو؟ آئون خوش آهيان تنهنجي سامهون ويٺو آهيان. جي. ٽي وي ڏسين پيو؟ جي ها. ٽي وي ڪيتري وڏي آ؟ ٽي وي؟ ها. 40 انچ. 40 انچ جي آ ان ۾ ڇا ڇا ڏسندو آ؟ ان ۾ هالي ته چينل رياض ناهن. منهنجو شو ڏسندو آ ان ۾؟ جي ها. پوء هينئر هلي پيو يا بند ڪري ڇڏيئي؟ نه هلي پيو. هلي پيو ڇا سٺو لڳندو آ شو ۾؟ توهان جون ڳالهيون. منهنجون ڪهڙيون ڳالهيون؟ اهي جيڪيون ڪندا آهيو. اڇا چلو ٺيڪ آهي توهان ڪو گانو ٻڌايو يا پوئم ٻڌايو يا ڪو گانو ٻڌايو. گانو. هئي تيري قاتل آنکين جو تم پي واري هين تيري ليي لکي هي شاعري ذهني بيماري هي يه جو تيري ياري هي يه تو دوکي بازي هي بات يه پراني ٿي درد اب ڀي جاري هي. هاء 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 ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي thank you. ادو اسان سان گڏ گڏ ننڍڙو حسنين ۽ حسنين هو ياد اچي ويو. مٺيون مٺيون عشق واريون ڳالهيون ڪري نه مون کي روئاري ويندين. مٺيون مٺيون عشق واريون ڳالهيون ڪري نه مون کي روئاري ويندي. واعدو ته ڪر تون مون سان پيارا واعدو ته تون پاڙي ويندين. مٺيون مٺيون عشق واريون ڳالهيون. ڪري نه مون کي روئاري ويندين. السلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ راجا ڀاء. سائين سائين زاهد سائين توهان ٻڌايو خوش آهيو چاڪ آهيو چڱا ڀلا. الحمدلله ٻيو سڀ خير لڳو پيا. بلڪل ٺيڪ ٺاڪ توهان کي ڀليڪار ٿا چئون زاهد سيال. ورلڊ ڪپ ڪنهن کي ٿا کٽرايو. ورلڊ ڪپ ڪير به کٽي پنهنجو هاڻي واسطو ئي ناهي ڪرڪيٽ سان ڇا ڪيون پنهنجي ٽيم واپس اچي وئي آ. صحيح صحيح. ها. ٻيو سڀ خير آ نه. خير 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 ٻڌايو ڪجهه پنهنجي آواز انداز ۾. ها زندگي جا ڇوڙ the پيڇا ميرا زندگي جا ڇوڙ the پيڇا ميرا آخر مين انسان هون پٿر تو نهين زندگي جا ڇوڙ the پيڇا ميرا زخم جو توني لگايا سي ليا زهر جو توني پلايا پي ليا بس يهي ڪافي هي جتنا جي ليا زندگي جا ڇوڙ the پيڇا ميرا آخر مين انسان هون. بيلنس ئي نه وجهرائي نه، ڇا ڪجي ڇا ڪجي. سائين زاهد اسان جو تمام پيارو ڪالر آهي، ڊيلي ڪال ڪندو آهي ۽ هميشه ڪال ڪندو آهي، سٺو لڳندو آهي. سو thank you very much, اوهان آيو محفل ۾ شامل ٿيو، سٺو لڳو اوهان جو اچڻ. سو لولي ڪالس هيون اڄ به لولي ڪچهري هيون ۽ سڀ سيٽ سڀ الحمدلله ۽ سڀ صحيح رهيو ۽ پروگرام جو وقت هاڻي تيزي سان پنهنجي پڄڻ جي طرف آهي ۽ الحمدلله دعائون اوهان ڏيندا آهيو محبتون اوهان ڏيندا آهيو لائيو ڪالس ڪندا آهيو ڪچهري ڪندا آهيو سٺو لڳندو آهي اوهان سڀني جو اچڻ سو ڪچهريون کوڙ ڳالهيون کوڙ ۽ هو اصل ڳالهه ڪيم نه مٺيون مٺيون عشق واريون ڳالهيون ڪري نه مون کي روئاري ويندي ته مٺيون مٺيون ڳالهيون ڪري ڪنهن کي روئاريندا نه ڪيو ۽ مٺيون ڳالهين سان مٺين ڳالهين ۾ قائم رهندا ڪيو جڏهن قائم رهندو ته آٽو تي ئي جيڪو آهي سو زندگي گذري ويندي آهي سو خير اوهان جو پيار اوهان جون محبتون ۽ اوهان جي محبتن سان جيڪو آهي سو وقت هلي پيو وقت سان گڏ گڏ ها ڪوشش آهي ته جيترو وقت گذري سٺو گذري اوهان سان گڏ گذري ۽ رات جي هن خوبصورت پهر ۾ گذري سو پروگرام جو وقت تيزي سان پنهنجي پڄاڻي جي طرف آهي مان هاڻي توهان کان اجازت وٺندم ۽ ويندي ويندي سٺو سهڻو گيت آهي اوهان سڀني سڄڻن جي نانء ڪيان ٿو ۽ عرفان منهنجو ڪئميرا مين ڊائريڪٽر منهنجو سيد خالد شاهه صاحب I F B بند ٿي وئي ٿي گهڻو ڪري اينڊ ان سان گڏ گڏ صفدر سوريو ۽ سڀ دوست سڀئي پيارا ۽ آخر ۾ ويندي ويندي ادي صفيه کي ضرور ياد ڪنداسين ايندي آهي اسان جي پروگرام ۾ اينڊ ۾ پر اڄ نه آئي خير آهي وري منڊي تي اوهان سان ٿيندي ملاقات تيسين پنهنجو کوڙ سارو خيال رکجو شاهده کي ضرور ياد ڪنداسين شاهده اسان جي ريگيولر ڪالر آهي ۽ جن جن اڄ جي ڪال نه لڳي اهو سومر تي ضرور ٽرائي ڪندا سو لو you all انشاء الله وري ٿئي ٿي ملاقات سومر تي ٽيڪ ڪيئر جي گڊ نائٽ الله بائي. مون جهڙو يار نه ملندوئي، مون جهڙو پيار نه ملندوئي، ڪوشش ڪري ڏس يار تون، ڪوشش ڪري ڏس يار تون. مون جهڙو يار نه ملندوئي، مون جهڙو پيار نه ملندوئي، ڪوشش ڪري ڏس يار تون، ڪوشش ڪري ڏس يار تون، مون جهڙو يار نه ملندوئي هو. هر دم کلائڻ وارو، ڏکڙا ونڊائڻ وارو، مون کان وڌيڪ ڪير اٿئي هو. هر دم کلائڻ وارو، ڏکڙا ونڊائڻ وارو، مون کان وڌيڪ ڪير اٿئي هو. محبتي ماڻهو آهيان، تو در وڪاڻو آهيان، مون سان رکيو ڇو وير اٿئي هو. اهڙو غمخوار نه ملندوئي، مون جهڙو يار نه ملندوئي، ڪوشش ڪري ڏس يار تون، ڪوشش ڪري ڏس يار تون، مون جهڙو يار نه ملندوئي، مون جهڙو پيار نه ملندوئي، ڪوشش ڪري ڏس يار تون، ڪوشش ڪري ڏس يار تون، مون جهڙو يار نه ملندوئي هو. With Raja. تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh TV H D.